بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان داۋاملىشىۋاتقان پروگراممىمىزدا مىللىتىمىز ئىچىدىكى مەيلى سىياسىي ساھەدە بولسۇن، مەيلى دىنىي ساھەدىكىلەر بولسۇن ۋە ياكى ئىلمىي ساھەدىكىلەر بولسۇن، كۆزگە كۆرۈنگەن شەخسلىرىمىزنى پات-پات تەكلىپ قىلىپ، خىلمۇ خىل ماۋزۇلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز بۇ پروگراممىمىزدا. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، تەپسىر جەۋھەرلىرى ھەققىدە سۆھبەت ئۆتكۈزىدىغانلىقىمىزنى ئېلان قىلغانىدۇق. ئەلۋەتتە، ئېلانىمىزدىكى رەسىملەردىنمۇ ھەممىڭلار بىلدىڭلار دەپ ئويلايمەن. مىللىتىمىزگە ناھايىتى مول ئەسەرلەرنى يىللاردىن بۇيان تەقدىم قىلىۋاتقان ھۆرمەتلىك ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قارىھاجىم بۇ قېتىم 10 توملۇق تەپسىر جەۋھەرلىرى نامىدا 22 يىللىق قان تەرىنى سىڭدۈرۈپ، مىللىتىمىزگە ناھايىتى بۈيۈك بىر ئەسەرنى تەقدىم قىلىپ، يېڭىدىن نەشردىن چىققانلىقى سەۋەبلىك، بۈگۈن بىز مۇشۇ تەپسىر ھەققىدە ھەم مۇئەللىپ، ھەم بۇ تەپسىرنىڭكى باشتىن ئاخىر كۆزدىن كەچۈرۈلۈشىگە قاتناشقان شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدىكى مۆھتەرەم ئۇستازلىرىمىزنى تەكلىپ قىلىپ، ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. ئالدى بىلەن پروگراممىمىزغا تەكلىپ قىلغان ئەزىز مېھمانلىرىمنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. ئەلۋەتتە، تونۇشتۇرۇشقا ئېھتىياج يوق، ھەممىسىنى تونۇيسىلەر، ئەلۋەتتە، ئىستىقلالنىڭكى ئۇزۇندىن بۇيان خىلمۇ خىل سۆھبەتلەرگە تەكلىپ قىلىۋاتقان ئۇستازلار. شۇنداق بولسىمۇ، قائىدىمىز بويىچە ھۆرمەتلىك مۇھەممەد يۈسۈپ قارىھاجىم، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەتقىقات مەركىزى مۇدىرى، قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. شۇنداقلا ئۆمەر قارىھاجىم، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى، سىلىنىڭمۇ قاتنىشىپ بەرگەنلىكلىرى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ۋە ئابدۇلئەھەد ھاپىز ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، شۇنداقلا ئوبۇلقاسىم ئەھمىدى ئۇستازىمىز. ھەممىڭلار قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ كەپ بەرگەنلىكىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەلۋەتتە، بىز سائەت 2دە دەپ ئېلان قىلغانتۇق. بەزى بىر تېخنىكىلىق سەۋەبلەر تۈپەيلى بىراز كېچىكىپ قالدۇق. كەچۈرۈم سورايمىز بۇ مەسىلىدىن. ئۇنداقتا بىۋاسىتە باشلاپ كەتسەك، مۇئەللىپتىن باشلىسام، ئەلۋەتتە، توختىماي نۇرغۇن ئەسەرلەر ئارقا-ئارقىدىن خەلقىمىزگە سۇنۇپ تۇرۇۋاتىدىلا. بۇ، ئەلۋەتتە، 20 يىلدىن ئارتۇق ئەجىر سىڭدۈرگەن بۇ ئەسەر ھەم ئېكرانىمىزدا، ئالدىمىزدا تۇرۇپتۇ مانا، شۇنداق گۈزەل سۈپەتتە. ۋە ئارقىدىكى ئېكراندىمۇ ھەم قازاقىستاندىكى قېرىنداشلىرىمىزغا ھەم بۇنىڭكى كىرىلچە نۇسخىسى مانا ئېكراندا چىقىپ تۇرغاندەك، ئۇ يەردىكى خەلقىمىزمۇ پايدىلىنىشقا باشلىغان ھەم بۇ ئەمدى ھازىر خەلقىمىزگە ئۆلىمالار بىرلىكىدە تارقىتىلىشقا باشلىدى بۈگۈندىن باشلاپ بىلسەم. شۇڭا ئەمدى بۇ ئەسەرنىڭكى روياپقا چىقىش جەريانىنى بىر سۆزلەپ ئۆتكەن بولسىڭىزلەر. بىسمىللاھىررەھمانىررەھىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا ئەشرەفىل مۇرسەلىن، سەييىدىنا مۇھەممەد ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئالدى بىلەن يەنە شۇنى دەپ قوياي ئەمدى. 12 يېشىمدا مۇشۇ دىنىي ئىلىم ئوقۇشقا كىرىشىپتىمەن. 12 يېشىمدا قۇرئان يادلاشقا باشلىغان. 16 يېشىمدا يادلاپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن كىتاب ئوقۇشقا، ئەرەبچە ئوقۇشقا كىرىشكەن. 40 يىلدىن ئارتۇق بولاپتۇ ھازىرغىچە مۇشۇ ئىسلامىي ئىلىملەر بىلەن ئۆگىنىش، ئوقۇش دېگەندەك مۇشۇ يەرگە كەلگۈچىلىك. يەنى مەن بۇ تەپسىر ئوتتۇرىغا چىققان بىلەن مەن ئۆزۈمنى يا بىر ئالىم ياكى بىر ئۆزۈمنى بىر مۇپەسسىر دېمەكچى ئەمەس ۋە دەپ باقمىدىم ۋە دېيەلمەيمەن ئەمدى. بۇ قانداق دېسە، ئۆزۈمنىڭ بىر تىرىشچانلىقى بىلەن ئانداق بىر قىلغان ئەمدى. بۇنىڭدا 14 تەپسىردىن، 14 تەپسىر، مۇشۇ تەپسىرى تەبەرىدىن باشلاپ، مەن ھەممىسىنى، يەنى ئىسىملىرىنى دەپ بېرەي بولمىسا. تەپسىرى تەبەرى، تەپسىر قۇرتەبى، بەغەۋى، ئىبنى كەسىر، تەپسىر جالالەين، تەپسىر رازى، سەفۋەت تافاسىر، تەپسىر سەئدى، تەپسىر شەئراۋى، تەپسىر ئىبنى ئاشۇر، تەپسىر مۇيەسسەر، تەپسىر مۇختەسەر، ئەل جەدۋەل فىل قۇرئانىل كەرىم، فى ئىئرابىل قۇرئان. ئۇنىڭدىكى فى زىلال قۇرئاندىن پايدىلاندۇق. ئاندىن شىنقىتىنىڭكى تەپسىرىدىن، كەششاپتىن دېگەندەك ئىشقىلىپ، ئاشۇ قولىمىزغا چۈشكەن ئاشۇ مۆتىبەر تەپسىرلەردىن پايدىلىنىپ، بۇنىڭدا ئەمدى مېنىڭكى ئۆزەمنىڭكى شەخسىي بىر نەرسەم ياكى ئۆزەمنىڭكى بىر ئىجتىھادىم ياكى مېنىڭ سۆزۈم يوق دېسەك بولىدۇ ئەمدى ئۇنىڭدىچە. خوش. ئاساسەن قانداق دېسە، ھەر قانداق بىر گەپنىڭ ئاشۇ نېمىسى بار. ئاشۇ مەسدىرى، مەنبەسى ئاستىغا بېرىلگەن زاتەن. مۇشۇ قېتىممۇ ماۋۇ ئۇستازلار بىلەن ئالتە كىشى، ئۇستاز ئابدۇلئەھەد ھافىز، ئۇستاز ئۆمەر قارى ھاجىم، ئۇستاز ئوبۇلقاسىم ھاجىم، مۇھەممەد ئەمىن بېشارەت قېرىندىشىمىز، ئۇستاز ئابدۇلئەھەد ھۇججات، ئابدۇرازاق ھاجىم ھۇججات. ئاشۇلار بىلەن 11 ئاي ئولتۇرۇپ بۇنى بىر تەكشۈرۈپ، ئەڭ ئاخىرقىدا بىر ئوقۇپ چىقايلى. ئەمدى بۇنىڭدا مەندە بىر خاتالىق، بىر نەرسە بولاپ قالسا كېتىپ قالمىسۇن، مۇشۇ ئۇستازلار بىر كۆرسۇن، ئۇستاز بىلەن بىر كۆرۈۋاتايلى دەپ، شۇ 2023 رامىزاندىن باشلاپ ساق 11 ئاي ئولتۇرۇپ كۆرۈپ چىقتۇق. شۇنىڭدا ئەمدى شۇ چاغدىمۇ بىر گەپنى، مەسىلەن، ئۇستازلار مۇنداق دەيلى، ئانداق دەيلى دېسە، مەسىلەن، قايسى تەپسىردە بۇنىڭكى مەنبەسى باركەن، قايسى تەپسىردە دەپتۇ، قايسى تەپسىرنى كۆرگەن بولسا، شۇنىڭغا قانائەت قىلدىم، قايسى ئۇ دېگەندەك، ئاشۇنداق تارتىشتۇق. ئەمدى ھېچقانداق ھېلىقى بىر تەپسىردىن بىر مەنبەسى يوق گەپنى قىلىپ سېلىشتىن ساقلاندۇق. ئەمدى مەقسەتكە كەلسەك، مەن شۇ 84-يىلى قۇرئان كەرىمنى يادلاپ، بىر تەرەپتىن ھېلىقى تولۇقسىز ئوتتۇرا مەكتەپنى ئوقۇش، بىر تەرەپتىن قۇرئان كەرىمنى ئاخشاملىرى يادلاش، شۇنداق باشلىغان. 84-يىلى قۇرئان كەرىمنى يادلاپ، كېرىيە ناھىيەلىك جەمەدە شۇ خەتمىنى ئۆتەپ بولغاندىن كېيىن، مېنى قارى قىلغان ئۇستازىم رەھمەتلىك مۇھەممەد قۇربان قارى ھاجىم، ئەمدى ساڭا مەن ئىجازەت بەردىم، ئىمتىھانلىرىمدىن ئۆتتۈڭ، ئەمدى قۇرئاننى يادلىغاندىن كېيىن مەنىسىنى ئۆگەنگىن دېدى. مەنىسىنى ئۆگەنگىن دەپ، ئاشۇ يۇرتىمىزدىكى، شەھەردىكى ناھايىتى داڭلىق ئۇستاز سەيدەخمەت ھاجىمنىڭ قېشىغا ئاپىرىپ بەردى. ئۇ كىشى ئەمدى ناھايىتى كاتتا ئالىم ئەمدى. خوش. بىراق، مۇنداق كەلدىڭ، كەلمىدىڭ دەپ مۇنداق سورىمايتتى. شۇڭا بەزىدە ئويناپ كېتىمەن، بەزىدە بارىمەن، شۇنداق ئوقۇيمەن. بىر ۋاقىتتا دادامغا ئولتۇرۇپ، بۇ ئۇستاز بۇنداق بەك سورىمايدۇ دېسەم، ھە، چاتاق بولاپتۇ، سېنى سورايدىغان يەرگە ئاپىرىپ بېرەي دەپ، بىر يېزىغا ئاپىرىپ بەردى. 15 كۈندە بىر قېتىم ئۆيگە كېلىمىز. ئاشۇ سەرەڭگە تىزىلغاندەك بىر يېرىم غېرىشتىن يەنى ئارىپ ئانداق ياتىمىز. مەدرىسە بەك ئادەم جىق ئەمدى. ئاشۇنداق ئوقۇش جەريانىدا مەن ئۇ يەردە شۇ ئەمدى قۇرئاننىڭ مەنىسىنى ئوقۇيمەن دېگەن مەقسەت بىلەن ئاشۇ يىراققا كەتتىم ئەمدى شەھەردىن. بىر كۈنى ئۇستازىمىز ھەر جۈمە كۈنلۈكتە مۇنداق قىسسىلەرنى سۆزلەپ بېرەتتى-دە، مۇنداق ھەدىسلەرنى، قىسسىلەرنى، قۇرئان كەرىمدىكى زۇلقەرنەين، ئۇ بۇ ئاينداق سۆزلەپ بېرەتتى. بىر كۈنى ئەسھابىل كەھفنىڭ قىسسىسىنى سۆزلەپ بەرگەندىن كېيىن، ھېلىقى چوڭ تالىپلار، بىز دېگەن كىچىك تالىپلار، بىزنىڭ گېپىمىزنى زاتەن ئۇستازغا مۇنداق تۇرانىمۇ گەپ قىلالمايمىز. چوڭ تالىپلاردىن بىرسى ئۇستازغا، ۋاي ئۇستاز، بەك ياخشى دەپ بەردى، بۇنىڭدىكى سىلەر قۇرئاننى بىزگە تەپسىر قىلىپ بەرسىلە، مەنىسىنى دەپ بەرسىلە دېسە، ئۇ ئۇستازىم دەيدۇ، قۇرئان نەدە، مەن نەدە؟ مەن ئۇ تەپسىر قىلالمايمەن دەيدۇ. قىلالمايمەن دېگەندىن كېيىن بۇ خاتا يەر كېلىپ قالدىمۇ، مەن قۇرئاننىڭ مەنىسىنى ئۆگەنگىلى كەلگەن تۇرسام بۇ يەرگە، بۇ ئۇستاز مۇنداق دەپ تۇرسا دەپ بېشىمغا بىر غەم چۈشتى-دە. چوڭ تالىپتىن سورىسام، ئۇستاز بەك كاتتا ئالىم، ئەمما كەمتەرلىك بىلەن ئاشۇنداق دەيدۇ، ئەمما ئۆزى تەپسىر قىلغىلى ئۇنىمايدۇ دەپ. شۇ چاغدا شۇنداق بىر ئېقىم باركەن-دە، بىزنىڭ ئۆلىمالاردا كەمتەرلىكمۇ ياكى نېمىسى بىلمەيمەن، ھېچقىلىپ فىقھى باشقا كىتابنى ناھايىتى ياخشى ئۆگىتىۋاتقان، قۇرئان كەرىمنىڭ تەرجىمە تەپسىرى كەلگەن چاغدا ئاشۇنىڭغا بەك ئېھتىيات قىلىدىغان، شۇنداق ئىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن قانداق قىلارمەن دەپ بېشىم قېتىپ تۇرغاندا، مېنى قارى قىلغان ئۇستازىم ھەرەمگە يول ماڭدى شۇ 84-يىلى. ھەرەمگە ماڭدى-دە، ماڭغان ئۇستازىمدىن مەن رىجا قىلدىم. ئاشەگە مۇشۇ خوتەندىن بىر قانچە بالا پاكىستانغا بېرىپ ئوقۇپتۇ. ماڭا مانداق چاقىرىق ئېلىپ كەلسىلە، مەن ماشەگە بېرىپ ئوقۇسام دېسەم، ماقۇل دەپ كېتىپ، ماڭا چاقىرىق ئېلىپ كەپتۇ-دە. شۇنىڭ بىلەن دادام مېنى يولغا سالدى. ئۇ چاغدا مېنى پاكىستان، دادام كىچىك ۋاقتىمدا مەن ھىندىستاندا ئوقۇتىمەن سېنى دەپ ئاينداق دەيتتى. ئۇ چاغدا بىر ئەقلىمىز قوبۇل قىلمايتتى. چۈنكى 80 نەچچىنچى يىلغىچە يولى يېپىق، بىز چەتكە چىقىپ باققان ئادەم يوق ئەمدى ئۇ چاغدا. شۇنىڭدىن كېيىن چىقسام، شۇ پاكىستاندا ئوقۇشۇم مۇمكىن دەپ شۇنداق چىقتىم. چىقسام، ئۇ يەردە پاكىستاندا تۇردۇق بىراز، ھەرەمگە بارغۇچىلىك ئارىلىقتا. ھەرەمگە كەلدۇق. مېنى ئاشۇ 48 كېرىيەدىن چىققان 48 كىشىگە قوشاپ قويغانتى. شۇنىڭ ئىچىدىكى ئەڭ كىچىك ھاجى بولاپ بارغان شۇ چاغدا. ھەج تۈگىگەندىن كېيىن مەن ئاشۇنداق ئوقۇشتا قېلىپ قالىمەن دەپ شۇ يەردە قېلىپ قالدىم. نەگە كېتىشىمنى بىلمەيمەن، ھېچقىلىپ بۇ يەردە ئوقۇشۇم كېرەك دېدىم. پاكىستانغا بەك ئانچە كۆنەلمەيدىغاندەك تۇردۇم ئەمدى. شۇنىڭ بىلەن مەككىدە مۇشۇ ئۇستازلىرىم بىلەن، ئۇستاز ئابدۇلئەھەد ھافىز قاتارلىق ئاشۇ 13 قېرىنداش بىلەن ئۇچرىشىپ قالدۇق. ھەممەيلى شۇ ئوقۇشقا بۇلار. خوش. تۈركىيە تەرەپتىن كەپتىكەن، مۇشۇ مىسىرغا بارماقچىكەن. شۇنىڭ ئۇچرىشىپ قېلىپ، شۇ يەردىن شۇ مىسىرغا كەتتۇق. ئۇنىڭدىن كېيىن مىسىردا شۇ ئوقۇش جەريانىدا يەنە شۇ كاللامدا شۇ قۇرئاننىڭ تەرجىمە، يەنى مەنىسىنى، تەپسىرىنى بىلسەم دەيدىغان شۇنداق بىر قىزىقىش بار. لېكىن مەن كۇللىيە نېمىگە، ئۇنىۋېرسىتېتكە چىققان ۋاقتىدا ئۇنىۋېرسىتېتكە شۇ شەرىئەت ۋە قانۇن فاكۇلتېتىغا كىرىپ قالدىم. ئەمما مەن ئاشۇ توغرىدا بەك ئىزدىنىمەن. ئۇنىڭدىن كېيىن ئانداق ئوقۇشنى پۈتتۈردۇق. ئوقۇشنى پۈتتۈرۈپ، قازاقىستانغا كەتتىم. قازاقىستاندا بىر 10 يىلغا يېقىن ئۇ يەردە ئەرەب تىلىدىن دەرس بەردىم. خوش. شۇ 2021، 2001-يىلغا كەلگەن ۋاقتىدا شۇ سەئۇدى ئەرەبىستان رادىيوسى تۈركىستان بۆلۈمىدىن ئۇستاز ئابلەھەت ھافىز بىلەن بىزنى چاقىرتتى. شۇ يەرگە باردۇق، بارغاندىن كېيىن شۇ يەردە بۇرۇن ئاشۇ مۇھەممەد ئەمىن، نېمە، ئىسلامى دېگەن كىشى 82-يىلى رادىيونى ئاچقاندىن تارتىپ قۇرئان كەرىمنى تەپسىر قىلىپ ئوقۇۋېتىپ كەپتىكەن. شۇ بىز كىرگەن ۋاقىتتا ۋاپات بولاپ كەتكەندىن كېيىن بەرمەيمىز، يېڭىدىن قىلىش كېرەك دەيدىغان نېمە چىقتى. چىققاندىن كېيىن ئاشۇ رادىيوغا كىرگەن ۋاقتىم ئېسىمدە بار، 2001-يىلى 4-ئاينىڭ 17-كۈنى. شۇ چاغدا مەن ئاشۇ ئۆز ئىختىيارىم بىلەن ئەمدى قۇرئان كەرىمنىڭ تەرجىمە تەپسىر دېگەن پروگراممىنى ئۆز ئۈستۈمگە ئالدىم. ئالغاندا شۇ چاغدا ئەمدى شۇ ۋاقىتتىن باشلاپ پروگراممىنى نېمە قىلىشقا، تەھسىل قىلىپ قەيت قىلىشقا شۇ باشلىدىم، ئاۋازنى ئېلىشقا باشلىدىم. خوش. شۇ چاغدا مۇشۇ يەردىكى قېرىنداشلار جىق تەۋسىيە قىلغان ماڭا مۇشۇ نېمىنى، مەھمۇد ھىجازىنىڭ ئەت-تەپسىرۇل ۋادىھ دېگەن ناھايىتى كاللىسى ئۆتكۈر، شۇنداق بەك ياخشى ئادەم، ئەزھەرنىڭ ئۇستازلىرىدىن بىرى ئىكەن. 50-يىلى يازغان بىر تەپسىركەن ئەمدى ئۇ. خوش. ئۇ تەپسىر ئۈچ توملۇق تەپسىردى. ئۇنى قۇلاققا چۈشۈردۈم. ئۇنىڭدىن كېيىن ئەيسەرىت تەفاسىر دەپ مەسچىدى نەبەۋىنىڭكى مۇدەررىسلىرىدىن، نېمە، جابىر جازائىرى، ئەبۇ بەكرى جابىرى جازائىرى، شۇ جازائىرىنىڭكى تەپسىرى، بەش توملۇق تەپسىرى. شۇ ئىككى تەپسىردىن پايدىلىنىپ تۇرۇپ، پروگرامما ئىشلىدىم، ئىككى تەپسىرنى ئاساس قىلىپ تۇرۇپ، ئەمما ئۇنىڭدىن باشقا قۇلاققا چۈشكەن ئاشۇ تەبەرى، ئىبنى كەسىر، ئاشۇ تەپسىرلەردىن پايدىلىنىپ، ئايدا پروگراممىنى ئىشلىدىم. پروگراممىنى ئىشلەپ بىر تەرەپتىن شۇ ئاۋازنى ئايدا ئېلىپ قويىمىز. ھازىر رادىيودا شۇ 30 پارىنىڭ ھەممىسى ئېلىقلىق. شۇ چاغدا، ھە، 10 نەچچە يىلدا ئېلىپ بولدۇق ئۇنى. ئېلىپ ئېلىش جەريانىدا ھازىرمۇ شۇنى رادىيو قانداق چاغدا باشلانسا، ھازىرمۇ 24 سائەتلىك قىلىۋاتىدۇ ئۇنى. شۇ چىقىپ تۇرىدۇ ئەمدى. سۈرە ناسقىچە تۈگىسە، سۈرە ناستىن كېيىن يەنە فاتىھەدىن باشلايدۇ. ئاشۇنداق قىلىپ باشلايدۇ. بۇ ئىش ئەمدى 2014-يىل تۈگىدى. 2014-يىل مانا ئاشۇ باشقا تەپسىر مۇشۇ دېگەن ھېلىقى 14 تەپسىر، ئىككى تەپسىر، ئاشۇلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، بۇ تەپسىر تۈگىدى. تۈگەندىن كېيىن 2014-يىلدىن 2018-يىلغىچە يەنە بىر تەكشۈرۈش بولدى. ئۇستازلارغا بېرىش، ئۇستازلار بىلەن بىللە ئوقۇش. مۇشۇ رادىيودا ئوقۇغان ئوبۇلقاسىم ھاجىم ئۇستازدىن تارتىپ، ئۇستاز ئابدۇلئەھەد ھافىزدىن تارتىپ، ئاشۇلارغا بۆلەپ بېرىش، مۇراجىئەت قىلىش، تەكشۈرۈش، تۈركىيەگە ئەۋەتىپ، نېمىلەرگە ئوقۇتۇش، ئالىملارغا ئوقۇتۇش. ئاينداق قىلىپ 2018، 2017، 2018-يىلى شۇ چاغقىچە بۇ تۈگىدى. شۇ جەرياندا مەن بۇنى كىرىلچىسىنى قازاقىستاندا مۇشۇ بىزنىڭ كىرىلچە يېزىق بىلەن بىزنىڭ يېزىقنى بىلىدىغان 86 ياشقا كىردى بۇ يىل. بىر كاتتا بىر ئالىم بىر ئادەم بار. سادىقجان يۇنۇسوف دېگەنچە. شۇ كىشىگە مەن رىجا قىلىپ، مۇشۇنى كىرىلچىغا ئۆرۈپ بەرسىڭىز دېسەم، ناھايىتى ئاز ۋاقىتتا بۇ ئۆرۈپ تەييار قىلدى. مەن ئۇ چاغدا بۇ كىمنىڭ بېسىپ بېرىشىنى، ئۇنىڭغا بىر پۇلۇممۇ يوق، ئانچىلىك، 50-60 مىڭ دوللار كېتىدىكەن ئەمدى. مەن قىلدۇراي، ئاللا تائالا چوقۇم بۇنىڭغا ئىگە بولىدۇ دېگەن بىلەن قىلىپ قويدۇم دە. شۇ 2017-يىلى مۇشۇ قازاقىستاندىن دىلمۇرات كوزىيېف دېگەن ئاكىمىز، دىلمۇرات كوزىيېف دېگەن بىر كىشى بار. بۇ ئاشۇ يەردە ئەڭ چوڭ كارخانىچىلاردىن بىرى. ھازىرغىچە 10دىن ئارتۇق مېچىت سېلىپ بېرىگلىك ئۇيغۇرلارغا. 82 ئۇيغۇر مەكتىپى بار قازاقىستاندا. پۈتۈن ئۇيغۇر مەكتىپىگە ئاشۇ چىقىملىرىنى بېرىپ، ئاشۇ مەكتەپلەرنى، شۇ مەكتەپلەرگە ياردەم قىلىپ، بولۇپمۇ شۇ ئۆزۈڭنىڭ ئانا تىلىنى قوغداش ئۈچۈن ھەتتا ئاشۇ كىتابلارنى باكارلىق ئېپىرىپ، ئاينداق بىر خىزمەت قىلىۋاتقان كىشىدە. شۇ چاغدا مېنى چاقىردى، بىللە ئۆمرە قىلساق نېمە قىلدى دېدى. ماقۇل دەپ شۇ ھەرەمنى تاۋاپ قىلدۇق، ئۆمرە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ھەرەمنىڭ ئالدىدىكى ھۆتەلگە چۈشۈپتىكەن. شەدىن شۇ بىر كۈن بىللە بولدۇق. ئۇنىڭدىن كېيىن سىزگە قانداق بىر خىزمەت قىلىپ بەرسەم بولىدۇ، ئېھتىياجىڭىز بارمۇ دېدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن دېدىم. شۇنى كەتتىم، كەتكەندىن كېيىن مۇنداق ئولتۇرۇپ، راست بۇ قازاقىستاندا مەن كىرىلچە چىقارماقچى. مۇشۇ كىشى ئەمدى بۇ 2001-يىلى مۇھەممەد سالىھ داموللامنىڭكى قۇرئان كەرىمنىڭ تەرجىمىسىنى ئاشۇ يەردە باستۇرۇپ تارقاتقان كىشى. قازاقىستاندا، يەنى چەت ئەلدە بىرىنچى بولاپ قۇرئان كەرىمنىڭ تەرجىمىسىنى تارقاتقان كىشى ئىدى. شۇ يەردىن كىشىگە دەپ باقاي دەپ بىر خەت يازدىم. خەت يازسام، ئۇنىڭدىن كېيىن ئۇ، تامام، مەن بېسىپ بېرەي، مەسىلەن، بۇنىڭكى بېسىش، تارقىتىش، ھەقسىز تارقىتىش ھوقۇقىنى ماڭا بېرەمسىز، ئايدا بىر نەرسە يازامسىز؟ تامام دەپ، ھېچقانداق ئويلىمايلا، مەن سىزگە تاپشۇردۇم. بېسىپ، ئاللا يولىدا تارقىتىپ بەرسىڭىز بولىدۇ دەپ نېمە قىلدىم-دە. بۇ ئارىلىقتا بۇ قازاقىستاندىكى زىيالىيلار، بەزى يازغۇچىلار بۇنى ئاڭلاپ، بۇ سىز 20 نەچچە يىل ئىشلىگەن بىر ھوقۇقنى قانداق شۇنداقلا بېرىۋاتىسىز؟ بېرىۋاتماي قانداق قىلىمەن دېسەم، سىز چۈشىنىۋاتامسىز بۇ ئىشنى ياكى مۇنداق ھېلىقى نادانلىق قىلىۋاتامسىز؟ يا، نادانلىق ئەمەس، 100% چۈشىنىۋاتىمەن. چۈنكى مەن ئۆزۈم بۇنى يازغان بىلەن، ئۆزۈم بۇنى يەنە بېسىپ تارقىتالمايمەن. يەنە بىر رۇخسىتىنى ئېلىشىم بار، نۇرغۇن ئىشلار بار، ئۇنى قىلالمايمەن. شۇڭا تامام مەن تەييار قىلاي، ئا كىشى بېسىپ ساۋابىنى تاپسۇن. ئاندىن ئاللا تائالا ھەممىمىزگە ئۆزىنىڭ ساۋابىنى، كىشىلىك ساۋابىنى بەرسۇن. مەن ئويلاپ قىلىۋاتىمەن، بۇنىڭدىن كېيىن نەچچە قېتىم ئاينداق يېزىپ بېرىڭ دېسىمۇ، يېزىپ بېرىمەن ئۇنى دەپ ئاينداق دېدىم-دە. دېگەندىن كېيىن بۇ كىشى ناھايىتى ئۇزاق قالماي قۇرئان، مۇشۇ تەپسىرنى ئاشۇ چاغدا بېسىپ چىقاردى. بۇ بېسىپ چىقىرىش جەريانىدا ناھايىتى جىق جاپا تارتتى. بۇنى رۇخسەت ئېلىش كېرەك قازاقىستان. رۇخسەت ئالمىساق دىنىي كىتابلارنى مەسچىتلەرگە، ئۇ يەرگە، بۇ يەرگە ئەكىرگىلى بولمايدۇ، رۇخسىتىسىز بولسا. شۇنىڭ بىلەن رۇخسەت ئالىمەن دەپ ئىككى يەردىن رۇخسەت ئېلىش كېرەك. بىرى قازاقىستان دىنىي ئىدارە، بىرى قازاقىستاندا پۈتۈن دىنلارنى باشقۇرىدىغان دىنىي مىنىستىرلىك بار. ئۇنىڭ ئېلىش كېرەك. ما قازاقىستان دىنىي ئىدارىگە بارسا، تامام، بۇنى بىز قازاقچىغا تەرجىمە قىلىپ ئەكىرىڭلارمىسە، بىز ئوقۇپ، ئوقۇپ بېرەيلى دېدى. ئانداق قىلايلى دېسەم، نەچچە يىل كېتىدۇ دېدى. قازاقچىغا تەرجىمە قىلىپ، ئوقۇپ تەكشۈرەيلى. ئۇنىڭدىن كېيىن، نېمىگە بېرىپتۇ؟ مىنىستىرلىققا بارسا، ئۇ كىشىلەر ناھايىتى ياخشى گەپ بولاپتۇ. قازاقچىغا تەرجىمە قىلىپ ئەكىرىڭلار دېگەندىن كېيىن، دىلمۇرات ئاكام، ياق، قازاقچىغا تەرجىمە قىلمايمىز. مۇنداق تەستىقلاپ بېرىسىلەر دېگەندىن كېيىن، ياق، بۇ ئەسلى قائىدە بويىچە تەرجىمە قىلىپ، ئالىپ بىلىپ قىلىش كېرەك-تە. شۇنداق بولغاندىن كېيىن، بۇنى ئاشۇ نېمە قىلساڭلا قىلىپ، بۇنى تەستىقلاپ بېرىسىلەر دەپ، بىر قانداق قىلىپ يول ماڭدى. ئەمدى ئۇ كىشىنىڭكى ھېلىقى ئۆزىنىڭ ئۇ يەردە يېتەرلىك ئابرۇيىمۇ بار، گېپىنى ئاڭلايدۇ، ھۆكۈمەتمۇ ياخشى تونۇيدۇ، خەلق ئورگانلارمۇ ياخشى تونۇيدۇ. شۇنىڭ بىلەن رۇخسەتنى ناھايىتى بەك قىيىن شۇنداق رۇخسەتنى ئالدى. ئېلىپ، ئاشۇ ئارقا-ئارقىدىن ئايدا باستۇرۇپ، شۇ تارقاتتى. تارقىتىپ، مەن مۇشۇ قېتىم مۇشۇ قازاقىستانلىققا بارسام، قىرغىزىستان، ئەمدى قازاقىستانغا بارسام، ئۇيغۇرلارنىڭ مەسچىتىگە كىرسەم، ئۇيغۇرلارنىڭ مەسچىتىدە چوقۇم ئاشۇ بار. مەكتەپلەرگە بېرىپ، مەكتەپنىڭ كۇتۇپخانىلىرىغا كىرسەم، مەكتەپنىڭ كۇتۇپخانىلىرىدىن تىزىپ قاپتۇ ئىشقىلىپ. ئاينداق باستۇرۇپ، ئاينداق ھەقسىز تارقاتقان ئەمدى بۇ كىشى. ئۇنىڭدىن كېيىن، شۇ ۋاقىتتىن، شۇ چاغدا شۇنىڭغا تۆھپە قوشقان ئەمدى قازاقىستان دۆلەت مۇفتىسى سېرىكباي ھاجى ئوراز بۇ ئۆزى ئۈچۈن بۇ بىر شەرەپ بىلىپ ئۇنى، شۇنىڭغا بىر بېغىشلىما يېزىغلىق. بۇ بېغىشلىمىسىدا، بۇ بىزنىڭكى ئۇيغۇر ئۈچۈن، قازاق ئۈچۈن ناھايىتى بىر شەرەپلىك ئىشكەن، مەن ھەممىسىگە تەۋسىيە قىلىمەن دېگەن بىر بەتلىك مۇشۇ يەردە چىقىپ تۇرىدىغۇ دەيمەن. شۇنىڭ بىلەن ئۇ كىشى بىر تارىخقا يېزىلغان بولدى، ئاشۇنداق نېمە قىلىپ. خوش، خوش. بۇنىڭدىن بۇرۇنمۇ ئاندا ھېلىقى بىرەر دىنىي كىتابقا، بىرەر كىتابقا ئاندا بىر نەرسە يېزىپ باققان ئەمەسكەن ئەمدى. ئاشۇنداق يېزىپ بېرىلگەندى. ئۇنىڭدىن كېيىن، سادىقجان ئاكىمىزمۇ ئاشۇ، مەن ئاللا يولىدا قىلىمەن، سىز ئاللا يولىدا قىپسىز بۇنى، مەنمۇ ئاللا يولىدا قىلىمەن دەپ ھېچقانداق بىر تىيىن ئالماي مەندىن ئاشۇنى تەييار قىلىپ بەردى. تەييار قىلىپ بەرگەندىن كېيىن بۇ دىلمۇرات ئاكامغا مۇشۇنى باسقان كىشىگە ئەڭ تەسىر قىلغان كىشى مەن يازغان خېتىمدە، سىز مۇشۇنى بېسىپ تارقىتىڭ، ماڭا ھېچنېمە كېرەك ئەمەس. قەلەم ھەققىمۇ كېرەك ئەمەس، ھېچنېمە كېرەك ئەمەس. بېسىپ تارقىتىڭ دېسەم، ئولتۇرۇپ شۇنى ئويلىدىم دەيدۇ. بۇ بىر 20 نەچچە يىل ئولتۇرۇپ يازسا، يېزىپ بولغاندىن كېيىن ئەمدى ماڭا مۇشۇنى تارقىتىپ بېرىڭ مۇسۇلمانلارغا. ماڭا ھېچنېمە كېرەك ئەمەس دېگەندىن كېيىن مەن باستۇرماي دېسەم، مېنىڭ ئىقتىسادىي ئەھۋالىممۇ پۈتكە، زاۋۇتۇمدا پۈتكە قىيىنچىلىقلارمۇ بارتى، لېكىن ئاندا دېگەندىن كېيىن مېنىڭ ۋىجدانىم چىدىمىدى، مەن باستۇراي دېدىم. لېكىن شۇ باستۇرغاندىن كېيىن، بۇنى باستۇرغاندىن كېيىن بىزنىڭ نۇرغۇن ئىشلىرىمىزمۇ بەك بەرىكەت تاپتۇق، مېڭىپ كەتتى دەپ ماڭا نەچچە قېتىم دەپ بەردى. ھەتتا مەسچىتتىمۇ سۆزلەپ بەرگەن، سۆزلەپ بېرىپتىكەن، ئاشۇ ۋىدېئولىرىمۇ بار. خوش. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلىپ ئەمدى، شۇ ئادەم ئەگەر شۇ چاغدا ئاشۇنى ئۆزى ئىگە بولاپ، ئاي رۇخسىتىنى ئېلىپ ئانداق قىلمىغان بولسا، مەن 100 مىڭ دوللار پۇل خەجلىگەن بولساممۇ قىلالمايتتىمچۇ ئۇنى. قانداق دېسە، بىرى ئاۋۇ نېمە، بۇ قازاقىستاندا قازاق تىلىدا چىققىنى ئەمەس تېخى، چىقىپ باقمىغان ئەمدى. ئەمدى بىرى بىر قازاق تىلىغا ئۆرۈپ، قائىدىسى بويىچە رۇخسەت ئېلىش كېرەك. ئۇ كۆرۈپ بولغاندىن كېيىن رۇخسەت بېرەمدۇ، بەرمەمدۇ، ئۇمۇ بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق بىر قىيىنچىلىقلار بىلەن ئايدا نېمە قىلىپ بەردى. ئۇنىڭدىن كېيىن شۇ چاغدىن تارتىپ، 2018دىن تارتىپ، مانا مۇشۇ 2023گىچە دەيلى، 23گىچە بۇنى تۈزىتىش، تامام تولۇقلاش دېگەندەك ئىشلار بىلەن ئۆتتى. يەنى 2014تىن 2024گىچە دېگەندە 10 يىل تۈز ئوڭشاشلا ئۆتتى. شۇنىڭدىن كېيىن 2023-يىلى رامىزاندىن كېيىنكى رامىزاننىڭ ئالدىدا ئۇستازلارغا مەن ئۇستازلاردىن تەلەپ قىلدىم-دە، مۇشۇنى بىر ئولتۇرۇپ بىر كۆرۈۋەتسەك دېسەم، بۇلارمۇ ئاشۇ ئىشىنى تاشلاپ، ئاشۇ ئەتىگەن، ھەر ئەتىگەن سائەت 9دا ئولتۇرىمىز، سائەت 9دا ئولتۇرۇپ، پېشىن نامىزىغىچە، سائەت 1، 1:30غىچە ئايدا ئولتۇرۇپ كۆرۈپ چىقتۇق، 11 ئايدا كۆرۈپ چىقتۇق. بۇ جەرياندا تەرجىمىلەرگىمۇ قارىدۇق، ئۇنىڭدىن بەزى تەپسىرلەرگە قاراپ تۇرۇپ، بەزى يەرنى كىچىككىنە ئۆزگەرتكەن بولدۇق. ئاندا تەپسىرنىمۇ يەنە بىر كۆرۈپ چىققان بولدۇق، كۆڭلۈم خاتىرجەم بولدى ئۇنىڭدىن كېيىن. ئەمدى شۇنىڭ بىلەن مەن بۇ بېسىش مەسىلىسىگە كەلگەندە، ئەمدى بۇ قانداق دېسە، دادام كىچىك ۋاقتىمدا شۇ مېنى ماۋۇ قەشقەرگە ئاچىقىپ، 86-يىلى چىنىۋاغدىن ئاشۇ ئاپتوبۇسقا سېلىپ پاكىستانغا يولغا سالغان ۋاقتىدا، سەن ئەڭ ئاخىرقى گېپى، سەن نېمە قىلساڭ قىل، شۇ ئاللا ئۈچۈن قىلغىن، قانداق قىلساڭ ئاللا ئىگە بولىدۇ ئۇنىڭغا دېگەن، ئۆزىنىڭ ھېلىقى مۇنداق زاغرا تىلى بىلەن مۇنداق دېگەندە، ئاللا ئىگە بولىدۇ ئىشقا دەپ. شۇ نەرسە ئېسىمدە بارتتى. مەسىلەن، مۇشۇ تەپسىرنى باشلىغان ۋاقتىدىمۇ، بۇ ئاللا ئۈچۈن قىلدىم مەن، بۇنىڭدىن يا بىر، مەن بىر يا ماددىي مەنپەئەت ياكى باشقا غەرىزىم يوق. ئەمدى خۇدايىم ئۆزى ئىگە بولىدىغۇ دېگەن نېمە بىلەن قورقماي كىرىلچىغا تەرجىمە قىلىپ تەييار قىلىپ قويغان. ئۇ ئادەمنى، بېسىپ بېرىدىغان ئادەمنى ئاللا ھەرەمگە ئەكەلدى. 2021-يىلى يەنە ئاشۇ جىددىدا ئولتۇرسام، ئاشۇ ئورتا ئاسىيادىن كەلگەن ياخشى ساخاۋەتچى كىشىلەردىن بىرسى تېلېفون قىپتۇ-دە، بايا ئىستانبۇلدا باشقا بىرسىنىڭ نومۇرۇمنى ئېلىپتىكەن. بېرىپ، رامىزاننىڭ 27سى كېلىڭ مۇشۇ يەردە بىللە رامىزاننىڭ 27سىنى ئۆتكۈزەيلى دېدى. بىللە ناماز ئوقۇش ئۆتكۈزدۇق. قىلغاندىن كېيىن، سىزگە بىر قىلىپ بېرىدىغان ئىشىم بارمۇ دەيدۇ. قىلىپ بېرىدىغان ئىش دېسەك، مۇشۇ يەردە بىر تەپسىرىم بار. 18-يىلى دىلمۇرات ئاكام قىلغانتى. ئۇنىڭغا ھازىرغىچە مانا كىمنىڭ بېسىپ بېرىشىنى بىلمەي، بىر كىمگە دەپمۇ باقمىدىم، ئەمما دېسەڭمۇ ھېلىقى دېگىلى بولمايدىغان بىر پۇل ئەمدى جىق چىقىم كېتىدۇ ئۇنىڭغا. ئانداق دېسەم، خاتىرجەم بولۇڭ، مەن باستۇرۇپ بېرەي دېدى. بىراق تەپسىرنى كۆرۈۋاتقان ئىش بار، تېخى 1-2 يىل ۋاقتى بار ئۇنىڭغا. شۇ چاغدا دەي سىزگە دېسەم، ياق، ئۇ چاغدا مېنىڭ پۇلۇم بولامدۇ، بولمامدۇ، ھازىر نىيەت قىلغاندىكىن، ئاشۇنى سىز مەتبەئە بىلەن ئۇقۇشۇڭ دېدى. مەن مەتبەئەنى ئۇقۇپ، تېلېفون نومۇرىنى ئۇقۇپ، مەتبەئە بىلەن تونۇشتۇرۇپ قويدۇم. مەتبەئە بىلەن ئۇقۇشۇپ، شۇنداق قىلىپ، ئۇنىڭكى شۇ چاغدا بۇنىڭ پۇلىسىنى بەرگەن بولدى. ئاشۇنداق قىلىپ، ئاللانىڭ ئىلتىپاتى بىلەن ئاشۇنداق بۇ ئوتتۇرىغا چىقتى ئەمدى. ئىككى دانە كىشىنى ئاشۇ ئاللا تائالا ھەرەمگە ئەۋەتتى. ئاشۇ ھەرەمدە ئۇ ئادەملەر سۆز بېرىپ، شۇ بويىچە چىقاردى، ئىككىسىنى چىقاردى. ئاللا رازى بولسۇن، ئۇلارنىڭكى ئاتا-ئانىسىغا، پۈتۈن تۇغقانلىرىغا، ئۆزىگە، ئەۋلادلىرىغا سەدىقە جارىيە قىلىپ بەرسۇن شۇ قىلغان خىزمىتىگە. مۇشۇنچىلىك ئەمدى مۇشۇنداق كەلدى. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، يەنى ھەم بۇ ھېلىقى قازاقىستاندا ما بېسىلغان شەكىلدە ھەمدە ھەتتاكى قازاقىستاندا قازاقچىمۇ تەرجىمە قىلىنىپ، سىز دېگەندەك ئەگەردە بىرەرسى ئاشۇنداق بولسا، شۇ يەردىكى قازاقىستاندىكى قېرىنداشلىرىمىزغىمۇ تارقىتىلسا ئاجايىپ بىر ئىش بولىدۇ ھازىر دەپ ئاۋۇ قالدىم. قىزىلئوردىدا تۇرىدىغان سەرجان دېگەن بىر كىشى بار، مەدىنىدە ئوقۇپ كەلگەن قازاق كىشى. بۇ قانداق بىلىدىغاندۇ بۇ ئۇيغۇرچىنى؟ مېنىڭ پۈتۈن ئاشۇ كىتابلىرىمنى تولا ۋاقىتتا سورايدۇ، ئەۋەتىپ بېرىمەن. تەپسىر مۇيەسسەرنىڭ تەرجىمىسىنىمۇ ئەۋەتىپ بەردىم، قۇرئان كەرىم تەرجىمىسىنىمۇ ئەۋەتىپ بەردىم. ئاشۇ كىشى ئۆتكەن يىلى ماڭا دېدى، تەرجىمە قىلىپ تەييار قىلىپ بولدۇم دېدى. ئەمەس، ئانداق بولغاندىن كېيىن مانا قازاقىستاندا نۇرغۇن بايلار بار، شۇلارغا دېسەڭ، بىر باسساڭ بولمامدۇ دېسەم، مەن شۇنىڭغا تىرىشاي دېدى. بىر ھەپتە بۇرۇن تېلېفون قىپتۇ. مەن ئەمدى نۇرغۇن ئىشلىرىم بار، ئۇنى قىلىپ بولدۇم. ئەمدى مۇشۇنى بېسىشقا تىرىشىۋاتىمەن دەيدۇ. قازاقچىغا تەرجىمە قىپتۇ، باسىدىكەن. ئۇلىغا ئوڭاي ئەمدى، رۇخسەت ئېلىشىمۇ ئوڭاي ئەمدى، ئاشۇنىڭ ئادەملىرى بولغاندىكىن. ئىنشاللا چىقىدۇ ئەمدى ئۇمۇ. ئاللا رازى بولسۇن. ما سۆزلىرىدە ئاباي مەسىلەنگە ھەم كىتابنىڭ نېمىسىدە بار ئەمدى. بۇ ئەمدى ھېلىقى نۇرغۇن پايدىلانغان تەپسىرلەرنىڭ تىلى ھەم سۆزلىرىدە، مەسىلەن، مېنىڭ ھېچقانداق بىر سۆزۈم يوق دېگەن. بۇ ھېلىقى بىۋاسىتە بۇ تەپسىرلەردىن ئېلىنغان يۈزمۇ يۈز تەرجىمە ئەمەس، بىر ئۇيغۇر ئالىم تۈزۈپ چىققان بىر، ئۇيغۇر ئالىم تەرىپىدىن يېزىلغان بىر ئەسەر دەپ نېمە ئوقۇغانمەن بېشىدا. بۇنى تەرجىمىدىن پەرقلەندۈرىدىغان، سىلەر مېنىڭ سۆزۈم يوق دېگەندە نېمىنى ئىپادە؟ ئۇنداق دېمەكچى بولغىنىمىزدا، ھەر قانداق بىر گېپىمىزگە مۇشۇ تەپسىردە بىر ئالىمنىڭكى بىر دېگەن ئاشۇ نېمىسىگە، نېمىدە تايىنىپچە، تايانماي، مۇندا تەپسىر ئىككى تۈرلۈك بولىدۇ يا. تەپسىر بىر رەئيى، تەپسىر ئىجتىھاد، تەپسىر نېمە؟ مەسۇر، ھە؟ مەسۇر ئىجتىھادىي. ئەمدى ئىجتىھادىينىڭ ئىچىدىمۇ ئىككى تۈرلۈك بولىدىكەن. بىرسى ھېچقانداق تەپسىرگە قارىماي، ھېچقانداق تەپسىرگە قارىماي، ئۆزىنىڭكى خاھىشى بىلەن قۇرئاننى تەپسىر قىلىدۇ. بۇنى پۈتۈن ئالىملار رەت قىلىدۇ. ئىجتىھادىنىڭ ئىككىنچى قىسمى ئۆزىنىڭ ئىجتىھادىنى ئىشلىتىدۇ، ئەقلىنى ئىشلىتىدۇ، تەپسىرگە قاراپ قىلىدۇ. مەسىلەن، تەپسىرى ئاۋۇ سەئدى، مەسىلەن، ئاشۇلار ئىجتىھادىي تەپسىر دەيدۇ. تەپسىرى سەئدى، ئىجتىھادىي تەپسىر، ئۆزىنىڭ ئەقلىنى ئىشلىتىدۇ، ئەمما قۇرئان كەرىم ھەدىسنىڭكى چېگراسى ئىچىدە. ئايندە نېمە قىلىدۇ. شۇنى دېمەكچى ئەمدى، ھېلىقى تەپسىلىي بىر رەي دەپ ئۆزىمىزنىڭكى خاھىشى بىلەن مۇنداق ئەمەس. ھەر قانداق بىر گەپتە ئاشۇ بىر مۇپەسسىرنىڭكى شۇ گەپلىرىگە تايىنىڭلار دېمەكچى. زاتەن پەستە بىرگىلىك ئۇنىڭ نېمىسىنى ھەممىسىنى شۇ بەتنىڭ ئاستىدا. ئاللا رازى بولسۇن. خوش، ئەمدى ئاباي سۆزلىرىدىن دېلە مۇشۇ ئابدۇلئەھەد ھاپىز ئۇستازنىڭكى ھەم مەدىنىدە ئوقۇش جەريانىدا ھەم باشتىن باشلاپ نۇرغۇن يىل خىزمەت قىلدىڭلار. شۇڭا سىلدىن بىر سوئال سورىسام ئەمدى. ھەم، ھە، ھە. ھەم بۇ خىزمەت قىلىشتىمۇ بىللە رادىيودا خىزمەت قىلدىڭلارغۇ دەيمەن. ئەمدى ئۇ ئاللا تائالا شۇنداق بىر، ئاللا بىزنى شۇنداق بىر قوشتىكى، مەككىدىن سەئۇدى نېمىگە، مىسىرغا بارغاندا بىللە باردۇق. ئۇ يەردىن قازاقىستانغا بېرىپ بىللە ئىشلىدۇق. سەئۇدى ئەرەبىستانغا بېرىپ بىللە ئىشلىدۇق. بۇنىڭدىن بۇ يەردە يەنە بىللە ئىشلەۋاتىمىز. ئاشۇنداق ھېچ ئايرىماپتۇ رەببىم. دۇنيادا ئايرىمىغاندەك ئاخىرەتتىمۇ ئايرىمىسۇن. بىز بېشىمىز ئەمدى. ئايدا ئاللا ئايرىمىسۇن. شۇڭا سىلەر ئەمدى ھەم بۇ تەكشۈرۈش جەريانىغىمۇ قاتنىشىپلا باشتىن ئاخىر. بۇ تەپسىر ھەققىدە، بۇ ئالاھىدىلىكلەر ھەققىدە بىراز بىر توختىلىپ بېرەمدۇ؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا سەييىدىنا مۇھەممەدىن ۋە ئالا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمدى بۇ تەپسىر يېزىلىش جەريانىغا كېلىشتىن ئىلگىرى، يۇقىرىدا مامات يۈسۈپ قارى ھاجىم دېگەندەك، بىز 86-يىلى ھەرەمدە كۆرۈشكەن. 86-يىلى ھەجدە بىللە بولدۇق. ھەجدىن كېيىن مىسىرغا بارغان بولدۇق. مىسىردا ئوقۇدۇق. شۇنىڭدىن تارتىپ بىللە بىز. ئەمدى بۇ قارى ھاجىمنىڭ ۋەتەندە قۇرئاننى يادلاپ، ھاپىز بولاپ، ئۇنىڭدىن كېيىن ئەرەبچىدىنمۇ بىراز ئوقۇپ چىقىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن بىز مىسىردا ئوقۇغان ۋاقتىدا بىز 5-6 ئاي نېمىدە، دەرس خاسسە دەيدۇ ئەمدى، ھازىرلىق تەييارلىق سىنىپىدا ئوقۇغاندىن كېيىن 10 نەچچە بالا ئىدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىمتىھان بىلەن نېمىگە، ئەزھەرنىڭكى ئوتتۇرا مەكتەپ، تولۇق ئوتتۇرا مەكتەپ، ئىنستىتۇت ئەمدى، ئۆشە يەرگە كىرىدىغان گەپ. ئىمتىھانغا كىردۇق. ئىمتىھاندا كىرگەنلىرىنىڭ جىقى تولۇقسىز ئوتتۇرىنىڭكى ئىككىنچى سىنىپ يا ئۈچىنچى سىنىپلىرىغا، ئوتتۇرىنىڭكى ئىككىنچى سىنىپ يا ئۈچىنچى سىنىپلىرىغا كىردى. بىز ئىككىمىز تولۇق ئوتتۇرىنىڭ بىرىنچى سىنىپىغا قوبۇل بولدۇق. ئاندىن كېيىن ئۇنى ئوقۇدۇق. ئىككىنچى سىنىپنى ئوقۇدۇق. ئۈچىنچى يىللىقتا بىز مۇسابىقە قىلىپ، ئۈچىنچى يىللىقنى ئوقۇماي ئۆتەپ، تۆتىنچى سىنىپقا. ئۈچىنچى يىللىقتا بىز مۇسابىقە قىلىپ، ئۈچىنچى يىللىقنى ئوقۇماي ئۆتەپ، تۆتىنچى سىنىپقا. ئۆتەپ، ئوتتۇرا مەكتەپنى، ئوتتۇرا مەكتەپنى، ئەزھەرنىڭكى تولۇق ئوتتۇرا مەكتەپنى پۈتكۈزدۇق. لىسە ئوقۇۋاتقان، تولۇق ئوتتۇرىنى ئوقۇۋاتقان جەرياندا كىتاب يېزىشقا باشلىغان. مەمەت يۈسۈپ قارى. مەنمۇ ئىسلام تەربىيەسى دەپ بىر كىتابنى يازغان. مەمەت يۈسۈپ قارى باشتا قارى بولغاندىكىن، قۇرئان بىلەن ئالاقىسى بولغاندىكىن، تەجۋىد، ئۇيغۇرچە تەجۋىد يازدى. ئۇيغۇر بالىلارغا تەجۋىدنى ئۆگىتىمىز دەپ. چۈنكى بىزنىڭ ۋەتەندە قىرائەتنى تەجۋىد بىلەن ئۆگىتەتتى، ئەمما تەجۋىد ئېيتقان بىر ئىلىم ئۆگەتكىنىنى بىز ئاڭلىمىغان ئەمدى. ئۇنىڭدىن كېيىن باشقا كىتابلارنى ئەرەبچىدىن تەرجىمە قىلىشقا تەھجىرى سىن دەپ بىر كىتاب بار، سەئۇدىيەدە چىققان، ئۇنى تەرجىمە قىلدى. ئاشۇنداق قىلىپ شۇ چاغدىن تارتىپ بۇ يېزىشقا، ھەم ئۆزى شائىردى. شېئىر يازاتتى. ئىككى توم شېئىرمۇ شۇ چاغدا، مىسىردا چاغدا چىقارغان. لۇغەت نېمىسى ياخشى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ پىكرىي بىر نەرسىنى تەپەككۇر قىلىش نېمىسىمۇ ياخشى، مۇنداق ھېلىقى قاتمال ئەمەس. جىق نەرسىنى ئويلىيالايدۇ، تەپەككۇر قىلالايدۇ، يېڭى پىكىرلەرنى قوبۇل قىلالايدۇ. مۇشۇنداق بولاپ، شۇ چاغدىن تارتىپ يېزىشقا باشلىغان. كېيىن ئوقۇش پۈتتۈردۇق. ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن قازاقىستانغا باردۇق. ئۇ يەردە مۇئەللىم بولاپ ئىشلەش جەريانىدىمۇ ئىسلام ئەقىدىسى دېگەن كىتابنى يازدى. ناماز رەھبىرى دەپ ناماز ھەققىدە كىتاب يازدى. ھەم قازاقىستاندىكى ئۇيغۇرلارنىڭكى گېزىتى بار يەردە. ئىككى دانە گېزىت بار. بىرى قىرىل ھەرپىدە چىقىدىغان گېزىت، بىرى يېڭى ھايات دەپ بىزنىڭ مۇشۇ كونا خەتتە ۋەتەندىكى ئەرەبچە ھەرپ بىلەن چىقىدىغان گېزىت. ھەر ئىككى گېزىتقا ماقالە يازاتتى. ئاشۇنداق قىلىپ، نېمىگە كەپ بولغۇچە بىز سەئۇدى ئەرەبىستانغا 2001دە باردۇق. ئۇنىڭغىچە 10نەچچە دانە كىتاب چىقىرىپ بولغان. كىتاب يېزىپ. سەئۇدى ئەرەبىستانغا بارغاندىن كېيىن، ئانىڭدىكى رادىيودا دېگەندەك پروگرام، ئەمدى تەپسىر پروگرام بار. باشلىغان چاغدا قۇرئانى كەرىم بىلەن بىر نەچچە ئايەت ئوقۇلىدۇ، ئۇنىڭ تەپسىرىنى بايان قىلىپ، باشقا پروگرامغا ئۆتۈلىدۇ. بۇ پروگرامنى قارىم ئۈستىگە ئالدى. ئەمدى بۇ يەردە مېنىڭ دېمەكچى بولغىنىم، يەنى قۇرئانغا كىرىشتىن ئىلگىرى، قۇرئاننى تەرجىمە قىلىش ياكى ئۇنىڭغا تەپسىر قىلىپ سۆزلەشتىن ئىلگىرى ئۆزىنى يېتىشتۈرۈپ، بۇ ساھەدە بىر نەرسە دېگۈدەك، يەنى بىر نېمىگە كەلگەن، سەۋىيەگە كەلگەن. ئۇنىڭدىن كېيىن ئەمدى قۇرۇق قۇرئانلا ئەمەس، ھېلىقى پروگرام، جىق دىنىي پروگراملارنى قىلىمىز. بىر تەرەپتىن ھەم باشقا كىتاب يازىدۇ، 2000 سوئاللىق كىتاب يازدى، باشقا ئىسلامدىكى بەش ئاساس ھەققىدە ئايرىم-ئايرىم كىتاب يازدى. ماقالە يېزىلىپ توختىماي يېزىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سەۋىيەسى ئۆسۈپ، يەنى ئاللا تائالانىڭ كالامىنى بىر تەرجىمە قىلىش، تەپسىر قىلىش، تەپسىرلەردىن پايدىلىنىش، ئۇنى ھەزىم قىلىپ ئۆزىمىزنىڭكى تىلىدا بىر سۇنۇش، بىر سەۋىيەگە ئېرىشكەندىن كېيىن ئاندىن كېيىن باشلىدى بۇ ئىشنى. تەپسىر قىلىش جەريانىدا بىز ئىككىمىز مۇشۇنداق ئىككى جوزىدا ئولتۇرۇپ ئىشلەيمىز ھەر كۈنى. ئايەتلەرنى، نۇرغۇن ئايەتلەرنى بىللە مۇزاكىرە قىلىمىز. بۇ قانداق تەپسىر قىلىمىز، تەپسىرلەرگە قارايمىز دېگەنگە ئوخشاش، مۇشۇنداق جەرياندا بۇ تەپسىر ئاللانىڭ ئىزنى بىلەن پۈتۈپ چىقتى. دېگەندەك، ئەمدى بۇ 2014تە نېمە قىلىپ بولغان، پۈتكەن. ئۇنىڭدىن كېيىن بۇنى بىر نۇسخىسىنى چىقىرىپ، ماڭا بەردى، باشقىلارغا بەردى. مەن ئۆزۈم ئۇنى يالغۇز ئوقۇپ باشتىن ئاياغ. ئۇ چاغدا توققۇز تومدى ئۇ. كېيىن كۆپەيدى. باشتىن ئاياغ ئوقۇپ، ئۇنىڭكى مۇلاھىزىلەرنى بولسا يېزىپ، تۈزىتىشكە تېگىشلىك يەرلەر بولسا نېمە قىلدىم. باشقا تۈركىيەدە، باشقا يەردە ئۆلىمالارغا بېرىلدى. ئاشۇنداق قىلىپ، ئۇ جەرياندىن ئۆتتى. ئەنە لۇغەت جەھەتتە، ئۇيغۇر لۇغەت جەھەتتىمۇ ئۇيغۇرچىنى ياخشى بىلىدىغانلارغا ئوقۇتۇلدى. لۇغەت جەھەتتىنمۇ ئۇنى نېمە بولدى. ئۆتكەن يىلى بىز ئالتە كىشى ئولتۇرۇپ، ئەمدى مۇنداق ھېلىقى شەخسىي كۆرگەن ۋاقتىدا مېنىڭكى دىققىتىمنى تارتقان بىر مەسىلە، مەسىلەن، ئۆمەر قارى ھاجىمنىڭ دىققىتىنى تارتمايدۇ. ئۆمەر قارى ھاجىم بىر يەرگە دىققەت قىلغان بولسا، مەن ئۇ يەرگە دىققەت قىلماي ئۆتۈپ كېتىدىغان ئىشلار بولىدىكەن. چۈنكى ئۇنى كۆردۇك. ئۇنداق بولغاندىن كېيىن ھەممىمىز بىللە ئولتۇرۇپ كۆرگەندىن كېيىن، بۇ بىرسىمىزنىڭكى كاللىسىغا يا بىرسىمىزنىڭ ماۋۇ مۇنداق قاپتۇ، يا مۇنداق بولسۇن، يا مۇنداق قىلايلى دېگەندىن كېيىن ھەممىمىز بىللە مۇزاكىرە قىلىپ، بۇ تەپسىرنى 11 ئايدا باشتىن ئاياغ ھەممىمىزنى كۆرۈپ، بىر نېمە، ئاخىرقى نېمىسىدە چىقاردۇق. ئەمدى ئاللا تائالانىڭ ئىزنى بىلەن، بىزنىڭكى قولىمىزدىن كېلىشىچە، قۇدرىتىمىزنىڭ يېتىشىچە، باشقا، يۇقىرىدا دېگەندەك تەپسىرلەرگە تايىنىپ تۇرۇپ، بۇ يەردە ئۆزىدىن دېۋالغان گەپ يوق دېمەكچى ئەمدى. قايسى قانداق بىر گەپ بولسا، باشقا تەپسىرلەردە نېمە دەپتۇ، مۇشۇنىڭغا مۇشۇنداق بىر پىكىر، مۇشۇنداق بىر گەپ بارمىكەن، دەپ ئىستىنىپ، قىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن بىزگە بېكىتىلدى. ئۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ تەپسىرنى ھازىرغىچە يېزىلغان تەپسىرلەرنىڭ ئىسمىغا لايىق جەۋھەرلىرى، ئەمدى بار تەپسىرنىڭ جەۋھەرلىرىنى سۈزۈپ ئېلىپ، بىر ئوتتۇرىغا چىقارغان ئەسەر دېسەك بولىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى تەپسىر، بۇ تەپسىرنىڭكى ئالاھىدىلىكلىرى بار ئەمدى، يېڭى چىققاندىن كېيىن. بۇنىڭ بىرىنچىسى، يەنى مېنىڭكى نېمەمدە، بۇ ئەڭ بىزنى سۆيۈندۈرىدىغان بىر تارىخىي بىر ئىش دەپ قارايمەن. چۈنكى بىز 1000 يىلدىن بېرى مۇسۇلمان بولاپ كەلسەكمۇ، ئەمدى بىزنىڭ ئۆزىمىزدىن چىققان ئۇيغۇر بىر ئالىمنىڭ ھازىرغىچە مۇنداق چوڭ بىر تەپسىرنى يازغانلىقىنى مەن بىلمەيمەن ئەمدى. بۇرۇن يېزىلغان بولسا بىزگە كەلمەي يوقىلاپ كەتكەن بولۇشى مۇمكىن. بىز پەقەت باشقىلارنىڭ يازغان، تەپسىرلىرىنى ئوقۇپ پايدىلىنىپ كەلدۇق. ھازىرغىچە تەرجىمە قىلىنغان تۆت دانە تەپسىر تەرجىمە قىلىندى. بۇ ئىبن كەسىر تەرجىمە قىلىندى. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، تەپھىمىل قۇرئان تەرجىمە قىلىندى. زىرۇپقار ھاجىمنىڭ تەپسىرى تەرجىمە قىلىندى. ئاخىرسىدا ھازىر ئەھسەنۇل بايان دەپ ئوردىچىدىن بىر تەپسىر تەرجىمە قىلىندى. ئەنە بۇ تەرجىمە بىلەن بۇ تەپسىرنىڭ نېمىسى نېمە دېسەك، مۇئەللىپ ھەر قانداق بىر يەردە بىر نەرسە يازسا، تەپسىر قىلسا، ئۆزىنىڭ ياشىغان يەردىكى خەلققە خىتاب قىلىدۇ. ئاشۇ خەلقنى قۇرئانغا قانداق ئەمەل قىلىش كېرەك، ئاشۇ خەلق ئىچىدىكى بولغان پروبلېم، مۈشكۈلنى قانداق ھەل قىلىش كېرەك، مۇشۇنىڭغا مەركەزلىشىدۇ. يەنى بىز باشقا تەپسىرنى تەرجىمە قىلغان ۋاقتىمىزدا، ئاشۇ يازغۇچى ئۆزىنىڭكى شۇ چاغدىكى جەمئىيەتكە قاراپ نېمە دەپ يازغان بولسا، شۇنى قىلىمىز ئەمدى. ئۇنىڭ بەزىسى بىزگە چۈشىدۇ، بەزىسى چۈشمەيدۇ. ئەمما بىزنىڭ ئۆزىمىزدىن چىققان، ئۇيغۇرچە تەپەككۇر قىلىدىغان، ئۇيغۇرچە ئويلايدىغان، ئۇيغۇرچە جەمئىيەتنى بىلىدىغان بىر كىشىنىڭكى بۇنى تەئلىپ قىلىپ يېزىپ چىقىشى ھەقىقەتەن بىر تارىخىي بىر ۋەقە. شۇڭا ئەمدى بۇنى بىزنىڭكى بۇ قەدەر چوڭ 10 توملۇق بىر تەپسىرنىڭكى بىرىنچى قېتىم چىقىشى دەپ نېمە قىلىمەن. ئىككىنچىسى، ئەنە بۇ تەپسىردىكى ئالاھىدىلىكنىڭكى ئىككىنچىسى، بۇ بىزنىڭكى خەلقىمىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائە ئەقىدىسىنى مۇستەھكەم ساقلاپ قېلىش، كەلگۈسى ئەۋلادلارغا بۇ قۇرئانى كەرىمدىن پايدىلىنىشقا بىر ماتېرىيال، بىر، يەنى ئىشەنچلىك دىنىمىزنىڭكى بىرىنچى ئاساسى بولغان قۇرئاننى بىۋاسىتە ئوقۇپ چۈشىنىدىغان بىر ماتېرىيال بولاپ ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭ ئۈچۈن كەلگۈسى ئەۋلادلىرىمىز ئۈچۈن ناھايىتى پايدىلىق ۋە مۇھىم بىر ئەسەر. ئۈچىنچى، بۇ تەپسىرنىڭكى ئالاھىدىلىكى ھەمدە بۇ كىتاب دېگەن ھېلىقى مۇخاتەپ دەيمىز، ئەمدى قارىتىلغان كىشىنىڭ سەۋىيەسىگە قاراپ بولىدىغۇ. ھە، خىتاب قىلىنغۇچىنىڭ. بۇ تەپسىر پۈتۈن ئومۇم مۇسۇلمانلارغا، ئومۇم ئۇيغۇرلارغا خىتاب. بۇنىڭدىن ئەرەبچىنى بىلمىگەن ئادەم ئوقۇپ پايدىلىنالايدۇ. قۇرئانى كەرىمنىڭكى مەنىسىنى چۈشىنىپ، ھە، مۇنداق دېگەن گەپكەن دېيەلەيدۇ. بۇنىڭكى بۇنداق بولۇشتىكى سەۋەبلىرى بار ئەمدى. بۇنىڭ بىرىنچى سەۋەبى، بىر نەچچە ئايەتنى بۆلەپ تەرجىمە، تەپسىر قىلىدۇ. ئاشۇ بۆلۈنگەن ئايەتكە مەۋزۇ قويىدۇ. ھەر بىر مەۋزۇغا، مەۋزۇنىڭ ئاستىغا بەزى بىر ئايەت، بەزى ئۈچ-تۆت ئايەت كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ پايدىسى ئەمدى مۇندەرىجىسىدە ھەر بىر تومدا پۈتۈن مەۋزۇلار يېزىلىپ. بىر ئادەم قاراپلا، بىر مۇندەرىجىگە قاراپ، پالانى مەۋزۇدا ئاللا تائالا نېمە دەپتۇ دەپ ئېچىپلا ئۇنى ئوقۇپ نېمە قىلالايدۇ. ئۇنىڭدىن پايدىلىنالايدۇ. ئىككىنچىسى، ئايەتلەرنىڭكى تەرجىمىسى، ئەۋۋەلەن ئايەت بېرىلىدۇ، ئۇنىڭ ئارقىسىدىن تەرجىمىسى بېرىلىدۇ. تەرجىمىدىن ئالاھىدە پايدىلىنالايدۇ. تۆتىنچىسى، ئايەتلەرنىڭكى سەۋەب نۇزۇلى. بۇمۇ مۇھىم ئەمدى. نازىل بولۇش سەۋەبى. بۇ قانداق ۋاقىتتا چۈشۈپتۇ، نېمە سەۋەبتىن نازىل بولغان، ئاللا تائالا ئايەتلەرنى چۈشىنىش ئۈچۈن ئۇ بېرىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئايەتلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. ئايەتلەرنى بۆلەپ تەپسىر قىلغاندىن كېيىن ئەمدى بىر بۆلەكنى تەپسىر قىلىپلا ئىككىنچى بۆلەككە كەلگەن چاغدا، يۇقىرىدا تەپسىر قىلغان ئايەت بىلەن بۇنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋىتى نېمە؟ بۇ مۇناسىۋەتنى يازغاندىن كېيىن، نېمە قىلىپ، پارچىلىنىپ كەتمەيدۇ ئەمدى. ئۇ بىر پۈتۈن ھالەتتە قۇرئاننى چۈشەنگىلى بولىدۇ. بۇ ئالاھىدىلىكى بىلەن ياخشى چۈشىنەلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئايەتلەرنىڭكى تەپسىرى بېرىلىدۇ. ئەۋۋەلەن تەرجىمىسى بەردى. ئۇنىڭدىن كېيىن سەۋەبى نۇزۇل، نازىل بولۇش سەۋەبلىرىنى بەردى. ئۇنىڭدىن كېيىن مۇناسىۋەتلىرىنى دېگەندىن كېيىن ئاندىن تەپسىرگە ئۆتىدۇ. تەپسىرگە ئۆتۈپ، تەپسىردە ناھايىتى، تەپسىر ناھايىتى راۋان تىل بىلەن يېزىقلىق، ھەرقانداق ئادەم ئاسان ئوقۇيالايدىغان، چۈشىنەلەيدىغان، جۈملىلىرى ناھايىتى چۈشىنىشلىك. خوش. بۇنداق بېرىلگەن. ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا ئەمدى ئەڭ مۇھىمى، تەپسىلىي قىلىپ بولغاندىن كېيىن، ئاخىرىدا ئاشۇ ئايەتلەردىن ئالىدىغان مۇھىم نۇقتىلىرى دەپ، ئۇ نۇقتىلارنى بېرىش، ئىككى، ئۈچ، تۆت دەپ نۇقتىلارنى بېرىدۇ. ئوقۇغان ئادەم بەلكى يۇقىرىدا ئايەتنى ئوقۇپ، ئۇنىڭدىن قانداق بىر نەتىجىلەرنى چىقىرىشنى بىلەلمەي قېلىشى مۇمكىن. ئۇ نەتىجىنى چىقىرىپ، نۇقتىلىرىنى چىقىرىپ بەرگەندىن كېيىن، ھە، ما ئايەتتىن مۇنداق پايدىلىنىمىزكەن دەپ، بۇنى چۈشىنىشتە بۇ نېمە ناھايىتى بەك، بۇ رەت تىزىلىشى مۇشۇنداق، مۇشۇ سەۋەبلەردىن بۇ نېمىنى، تەپسىرنى ئوقۇغان ھەرقانداق ئادەم ياخشى چۈشىنىپ كېتەلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى يۇقىرىدا ئۆزىمۇ دېدى، ئايەتلەرنى نېمە قىلىشتا، تەپسىر قىلىشتا، تەرجىمە قىلىشتا ناھايىتى ھوشيارلىق بىلەن، ناھايىتى ئېھتىياتچانلىق بىلەن مۇئامىلە قىلغىلىق، خاتا چۈشىنىلىپ قالىدىغان يەرلىرى بولىدۇ ئەمدى. ئايەتنى ئوقۇپ، بىر ئادەم باشقا بىر مەقسەت قىلىنمىغان بىر مەنانى چىقىرىدىغان. مۇشۇنداق يەرلەرگە قاتتىق دىققەت قىلىپ، خاتا چۈشىنىپ قېلىشقا يول قويمايدىغان ھالەتتە شۇنداق تەپسىر قىلىنغىلىق. يەنە بەشىنچى ئالاھىدىلىكى ئەمدى تەپسىردە، بۇ بىز كوممۇنىستنىڭ نېمىسىدە ياشىغاندىكەن بىزنىڭ خەلقىمىز. بۇ دىنسىز كوممۇنىستلارنىڭكى دىنغا نېمە قىلغان ھۇجۇملىرى، سەپسەتىلىرى، ئەقىدە ھەققىدە، باشقا باتىل ئەقىدىدىكى شىئە دېگەنگە ئوخشاش دېگەنلەرنىڭكى سەپسەتىلىرى دېگەنلەرگە رەت قايتۇرۇپ مېڭىڭلىق. ئۇدۇل كەلگەن يەردە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭدىنمۇ ناھايىتى بەك ياخشى پايدىلىنىپ، نېمىنىڭ خاتا، نېمىنىڭ توغرىلىقىنى چۈشىنىپ كېتەلەيدۇ خەلقىمىز. ئالتىنچى ئالاھىدىلىكى بۇ تەپسىردە نەقىل كەلتۈرۈلگەن ھەدىس شەرىپلەر بار. ئايەتنى تەپسىر قىلىش ئۈچۈن. بۇ ھەدىس شەرىپلەرنى باشقا بىر رەڭدە تەرجىمە، تەپسىر، نېمە، تەرجىمىسى بېرىگلىك ۋە مەنبەلىرى بېرىگلىك. قايسى كىتابتا بار، نەدىن ئېلىندى، ئاساس نېمە بىلەن، مەنبەلىرى ۋە ئىلمىي شەكىلدە مەنبەلىرى بەرگەن. يەتتىنچىسى، بۇ تەپسىردە باشقا تەپسىرلەردىن ئەگەر سۆزىنى نەقىل ئالغان بولسا، تەبەرىدىن ئالدى، قۇرتۇبىدىن ئالدى، ئىبن كەسىردىن ئالدى دېگەنگە ئوخشاش. ئاشۇنى قايسى تەپسىردىن ئالدى، شۇنى ھەممىنى يېزىغلىق. خوش، خوش. بەتنىڭ ئاستىدا پالان تەپسىرنىڭ مانچىنچى توم، مانچىنچى سەھىپە دەپ. ئۇ قالغان ئادەم ئا تەپسىرگىمۇ قاراپ، ئەشەدىن نېمە قىلالايدۇ. سەككىزىنچىسى ھەمدە ئاخىرقىسى، بۇ تەپسىردە ھېلىقى بەزى چوڭ بۇرۇنقى يېزىلغان تەپسىرلەردە ئۇچرايدىغان ئىسرائىلىياتلار بار. بۇ يەھۇدىيلارنىڭكى، نېمە، بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭكى ھېكايىلىرى. خوش، خوش. بۇ جىق تەپسىرلەرگە كىرىپ كەتكەن. بۇنداق ئىسرائىلىيات خۇراپاتلاردىن بۇ تەپسىر خالىي. بۇنىڭغا ئېلىنمىغان ئۇ نېمىلەر. شۇنىڭغا ئوخشاش زەئىپ رىۋايەتلەرنى كىرىپ قېلىشتىن ئېھتىيات قىلىنغان. بۇ تەپسىردە ئانداق نەرسىلەر يوق. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەپسىرنى خاتىرجەم ھەممە پۈتۈن خەلقىمىزگە تەۋسىيە قىلىمىز. بۇ ھەقىقەتەن، يەنى تەسۋىرلەپ بولغىلى بولمىغۇدەك بىر ياخشى بىر خىزمەت. ھەقىقەتەن، ئاللا رازى بولسۇن، كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن دەپ ئۆتكەنلىرىدەك مۇشۇ مۇئەللىپنىڭ ئۇيغۇر بولۇشى، يەنى مىللىتىمىزدىن بولۇشى. سىز دېگەندەك، مەسىلەن، مەيلى قايسى تەپسىر بولسۇن، بۇرۇنقى تەرجىمە قىلىنغان، نۇرغۇن ئۆلىمالار ئۆزى ياشاۋاتقان دەۋر، شۇ جەمئىيەتنىڭكى، شۇ يەردىكى ھەر خىل خاتا ئېقىملىرىغا تەپسىرلىرىدە جاۋاب بېرىدۇ، رەددىيە قايتۇرىدۇ. ئاباي دېگەندەك، مەسىلەن، نۆۋىتى كەلگەندە كوممۇنىستلارنىڭكى بۇ نەرسىگە جاۋاب قايتۇرۇپ ماڭدى دېگەن نۇقتا، يەنى بۇ مۇئەللىپنىڭ ئۇيغۇر بولۇشى سەۋەبىدىن دەپ باشقا تەپسىردە مۇمكىن ئەمەس. مەسىلەن، كوممۇنىستلارنىڭ ۋەتىنىمىزگە قىلىۋاتقان نۇرغۇن ئىشلىرىغا قۇرئانى كەرىمنىڭ نۇرى ئاستىدا ئۇنىڭغا جاۋاب بېرىش ئىشى باشقا ئەرەب ئۇستازلارنىڭ تەپسىرىدە چىقىشى مۇمكىن ئەمەس ئەمدى. چۈنكى ئۇلار ئۆزىنىڭ جەمئىيىتىدىكى بۇزۇق پىكىرلەرگە جاۋاب بېرىدۇ ئەمدى. دېمەك، بۇ تەپسىرنىڭ يەنە بىر قىممىتىنى ئاشۇرىدىغان نۇقتا ھەقىقەتەن. ئاللا رازى بولسۇن. ئەمدى ئۆمەر قارى ھاجىم، سىزنىمۇ ئەلۋەتتە ئىلگىرىكى قۇرئان تەرجىمىسى چىققان ۋاقتىدىمۇ تەكلىپ قىلدۇق. بۇ تەپسىر، قۇرئاننىڭ تەرجىمىسى ۋە بۇ تەپسىرنىڭكى تەكشۈرۈلۈش، بىرلىكتە كۆزىتىش نۇقتىسىدىن باشتىن ئاخىر يەنە سىزمۇ قاتنىشىپلا، سىزنىڭ ھېس قىلغان نۇقتىلىرى، بۇنىڭ ئالاھىدىلىكى ياكى ھەر قانداق بىر نۇقتىدىن. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ثم أما بعد. ئۇستازلار يۇقىرىدا ناھايىتى مۇھىم نۇقتىلاردا توختىلىپ ئۆتتى. تەپسىر جەۋھەرلىرى ھەققىدە. ئەمدى مۇھەممەد يۈسۈپ قاراھاجىمنىڭكى تەپسىر جەۋھەرلىرىدىن ئىبارەت بۇ ئەسىرى 20 يىلدىن جىق يۇقىرى دېيىلگەندەك زېھنى سەرپ قىلىنغان، ئەزەلدە ئالغان ئىلىملىرى، ئۇنىڭدىن كېيىن تەتقىقات قىلىش جەريانىدا ئالغان تەجرىبىلىرىگە تايىنىپ، قۇرئان كەرىمنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسى بولسا، مەيلى ھەتتا تاتارچە، ئۆزبەكچە، تۈركچە، ئىلگىرى تەرجىمە قىلىنغان تەرجىمە، ئۇيغۇر تەرجىمىلەرگە تايىنىپ، كۆزدىن چۈشۈپ قالغان باشقا ئىملا خاتالىقلىرى، ئۇنىڭدىن باشقا بەزى جۈملىلەرنىڭكى چۈشىنىشسىز ھالەتلىرىنى ئوڭشاپ كەلگەن بولسا، ئەمما قۇرئان كەرىمنىڭ تەپسىر قىلىش جەريانىدا يۇقىرىدا ئابلەت ھاپىز ھاجىم ئۇستازىمىز ناھايىتى تەپسىلىي توختىلىپ ئۆتتى. قۇرئان كەرىمنى قۇرئان بىلەن تەپسىر قىلىش، قۇرئان كەرىمنى ھەدىس بىلەن تەپسىر قىلىش، قۇرئان كەرىمنى مۇفەسسىر ئۆلىمالارنىڭكى ۋە لۇغەت ئالىملىرىنىڭكى سۆزى بىلەن تەپسىر قىلىشتىن ئىبارەت. خوش. بۇ ئالاھىدىلىككە ئىگە بىر تەپسىر ئۇلاغلىق بۇ. ئەمدى ئىلگىرىكى نۇرغۇن تەپسىرلەر بار ئىسلام ئالىمىدە ئەرەبچە. تەپسىر ئىككىگە بۆلۈنىدۇ دەپ ئايرىيدۇ. تەپسىر بىل مەئسۇر، تەپسىر بىر رەئي دەپ. قۇرئان كەرىمنى قۇرئان بىلەن ھەدىس بىلەنلا تەپسىر قىلىدىغان، قۇرئان كەرىمنى رەئي بىلەن تەپسىر قىلىدىغان دەپ ئىككىگە ئايرىلىدۇ. بۇ نېمىنىڭكى، مۇھەممەد يۈسۈپ قاراھاجىمنىڭكى تەپسىرى ئىككىلا ئۇسلۇبنى قوللىنىغلىق ناھايىتى مۇكەممەل بىر ئەسەر ھېسابلىنىدۇ. يۇقىرىدا دېيىلگەندەك، 15تىن جىق تەپسىرنىڭكى جەۋھىرى. شۇنىڭ خۇلاسىسى. ئۇستازىمىز يۇقىرىدا دېدى ھەم يۇقىرىقى تەپسىرلەردە نۇرغۇن ئىسرائىلىيەتلەر، ماۋزۇ، ھەدىسلەر، ئەسەرلەر بار. ئەمما ما تەپسىردە ئىسرائىلىيەتلەر، ماۋزۇ، ھەدىس ئۇ ياقتا تۇرسۇن، ھەتتا ئاجىز ئەسەرلەردىنمۇ خالىي بولغان بىر تەپسىر ئەمدى. خوش. ئۈچىنچىسى، ھېلىقى تۇتقان مېتودى تەپسىر قىلىش جەريانىدا قۇرئان كەرىمنى ئىفرات تەفرىتتىن خالىي دەپ قويىدۇ ئەرەبچە. قۇرئان كەرىمنىڭ مەزمۇنىنى، ئايەتنىڭ مەزمۇنىنى بۇرمىلاپ، يا سەل قارايدىغان، يا ھەددىدىن ئاشۇرۇۋېتىدىغان، بۇنداق نېمىدىن خالىي، ئوتتۇرا ھاللىق ئۇسلۇبقا ئىگە مۇنداق بىر تەپسىر ئەمدى. شۇڭا بۇ مۇھەممەد يۈسۈپ قاراھاجىمنىڭكى تەپسىرىنى مۇشۇ دەۋرىمىزدىكى ئەڭ ئۇلۇغ ئىلمىي خىزمەتلەرنىڭكى بىرى دەپ ھېسابلاشقا بولىدۇ. مەن بۇ يەردە بەكرەك توختىلىشنى ياخشى كۆرگىنىم، كېيىنكىلەر مۇشۇ مەيلى قۇرئان كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىنى بولسۇن، مەيلى تەپسىر جەۋھەرىنى بولسۇن، كۆرۈش جەريانىدا نېمە-نېمە ئىشنى قىلدۇق، قانداق ئۇسلۇبنى قوللاندۇق، مۇشۇ ھەقتىدە توختىلىپ ئۆتەي. يۇقىرىدا دېيىلگەندەك، بۇ مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم بۇ تەپسىرىنى 2023-يىلى نەشرگە تەييارلاپ بېسىش ئالدىدا تۇرۇپتىكەن. كېيىن ئاندىن كېيىن بۇنى بىر كۆزدىن كۆچۈرۈۋەتسەك دېگەن ئۇستازىمىزنىڭ تەكلىپى بىلەن ئالتەيلەن، مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم ئۆزى، ئابلەت ھاپىز ھاجىم ئۇستازىمىز، ئوبۇلقاسىم ھاجىم ئەھمەدى ئۇستازىمىز، ئابدۇرازاق ھاجىم ئوجات، مۇھەممەد ئىمىن قارىم بېشارەت ۋە مەن قاتارلىق ئالتەيلەن ناھايىتى ئىزچىللىق بىلەن بۇ خىزمەتنى ئۈستىمىزگە ئالغان بولدۇق. بۇ ھېلىقى مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم ئۆزىنىڭ پۈتۈن ۋاقتىنى، زېھنىنى سەرپ قىلغان بۇ خىزمەتكە بىز كارۋاننىڭ ئاخىرسى قوشۇلۇپ، بۇ شەرەپكە ئېرىشتۇق. بۇ تەپسىر ئۇيغۇرلارغا، خەلقىمىزگە ئەڭ توغرا رەۋىشتە، خاتالىقتىن ئىمكانقەدەر خالىي چىقسۇن دەپ ھەممىمىز ئالاھىدە ھىممەت كۆرسەتتۇق. بىز قىلغان ئىشلىرىمىزنىڭكى بىرى، تەپسىر جەۋھەرلىرىگە قويۇلغان قۇرئان كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى قايتىدىن تەكشۈرۈپ ئېلىپ بېرىلدى. بۇنىڭدىكى بەزى بىر ئىملا خاتالىقلىرى تۈزىتىلدى. ئاندىن كېيىن مەزمۇنغا، جۈملىلەر قۇرۇلمىسىغا ۋە سۆزلەرنىڭكى ئىشلىتىلىشىگە ئەستايىدىل قاراپ چىقىلىپ، قىسمەن بەزى يەرلىرى كېيىنكى قېتىم بۇمۇ ئۆزگەرتىلدى. ئەمدى ئىككىنچىسى، ئىزدىنىشكە تېگىشلىك دەپ قارالغان بەزى ئايەتلەرنىڭ تەرجىمىلىرى قولىمىزدا بار بولغان ئۇيغۇرچە، تۈركچە ۋە ئۆزبەكچە قۇرئان كەرىمنىڭ تەرجىمىلىرىگە ۋە تەپسىر كىتابلىرىغا سېلىشتۇرۇپ، شۇنىڭغا قارىتا مۇئەييەنلەشتۈرۈلدى. ئەھۋالغا قارىتا قاراپ بەزى يەرلەر پەرقلىق ھالەتتە كېيىن ئۆزگەرتىلدى. ئۈچىنچىسى، بەزى ئايەتلەرنىڭ گىرامماتىكىلىق ئورنى ۋە جۈملە قۇرۇلمىسى ھەققىدە ئىئرابۇل قۇرئان، ئەل ئىئرابۇل مۇيەسسەر، ئەد-دۇررۇل مەنسۇر، ئەل-لۇباب فى ئۇلۇمىل قۇرئان قاتارلىق قۇرئان ئىلىملىرى ھەققىدىكى مۆتىۋەر كىتابلارغا مۇراجىئەت قىلىنىپ، شۇنىڭغا ئاساسەن بېكىتىلدى. تۆتىنچىسى، تەپسىر جەۋھەرلىرىنى تەكشۈرۈش ۋە سېلىشتۇرۇش جەريانىدا ناۋادا ئايەتلەرگە قىلىنغان ئۇيغۇرچە تەپسىر باشقا نوپۇزلۇق تەپسىرلەرگە زىت كەلمىگەن ياكى ئاجىز قاراشقا ئاساسلانمىغانلا بولسا، ئۆز پېتى قالدۇرۇلدى. ئۇنداق بولمىغاندا، باشقا تەپسىرلەرگىدىن ئەڭ مۆتىۋەر دەپ قارالغان تەپسىر تاللاپ ئېلىندى. بەشىنچىسى، بىر قىسىم ئايەتلەرنىڭ تەرجىمە ۋە تەپسىرلىرىنى مۇقىمداش جەريانىدا، يۇقىرىدا ئۇستازىمىز مۇھەممەد يۈسۈپ قارى ھاجىم ئون نەچچە تەپسىرنىڭكى نېمىسىنى بايان قىلدى. مەن بۇ يەردە يەنە بىر ئەسلىتىپ ئۆتەي. تەپسىر مۇيەسسەر، المختصر في التفسير، تفسير الطبري، تفسير ابن كثير، تفسير فتح القدير، تفسير السعدي، تفسير القرطبي، تفسير البغوي، تفسير آلوسي، أيسر التفاسير، صفوة التفاسير، تفسير الرازي، تفسير أضواء البيان، تفسير الجلالين، تفسير البيضاوي، تفسير التحرير والتنوير، تفسير القاسمي قاتارلىق مۇشۇ مۆتىۋەر كلاسسىك ۋە يېڭى ئەسەرلەرگە تايىنىپ ئاندىن كېيىن بېكىتىلدى. ئالتىنچى، بىز ئالتەيلەن قىلغان ئىشلارنىڭكى ئالتىنچىسى، تۈزىتىشكە تېگىشلىك يەرلەردە ئىمكانقەدەر ھەممەيلەننىڭكى پىكىر بىرلىكى ئاساسىدا، مۇشۇنداق قىلىشىمىز كېرەككەن دەپ، ياكى ھېچ بولمىغاندا كۆپ سانلىقنىڭكى ئاۋازى بىلەن ئاندىن كېيىن تۈزىتىش ئېلىپ بېرىلدى. مۇشۇ ئۇسۇل بىلەن بىز قۇرئانى كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىنى ۋە تەپسىر جەۋھەرلىرىنى سۈرە فاتىھەدىن سۈرە ناسقىچە ئەستايىدىللىق بىلەن ئىنچىكىلەپ، تولۇق تەكشۈرۈپ ئۆتتۇق. ھەممەيلەن يۇقىرىدا دېيىلگەندەك، ناھايىتى ئەستايىدىللىق بىلەن ۋاقىت چىقىرىپ، چۈنكى بۇ شەرەپلىك خىزمەت، قۇرئاننىڭ خىزمىتى بولغانلىقى ئۈچۈن، ھەممەيلەن ئەستايىدىللىق بىلەن ۋاقىت چىقاردۇق. ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قارى ھاجىمنىڭكى تەپسىر جەۋھەرلىرى، بۇ چوڭ ھەجىملىك، يۇقىرىدا دېيىلگەندەك بۇنداق بىر تەپسىر چىقىپ باقمىغلىق. چىقسىمۇ تەرجىمىسى چىقىغلىق. تەپسىر ئىبن كەسىرمۇ، بۇ ئىبن كەسىرنىڭ، تەپسىر ئىبن كەسىرنىڭ مۇختەسەرنىڭكى، بىر قانچە مۇختەسەر بار، شۇنىڭ بىرسىنىڭ تەرجىمىسى. تەفھىمۇل قۇرئانمۇ تەرجىمىسى، باشقىلارمۇ تەرجىمىسى. ماۋۇ قۇرئانى كەرىمنىڭ تەپسىرى. تەپسىر دېمەككەن، مۇھەممەد يۈسۈپ قارى ھاجىم يۇقىرىدا دېدى، ئەسلى بۇ پۈتۈن ئەرەبچە مەنبەلەرنى ئالدىغا ئەكەپ قويۇپ تۇرۇپ، ئۇنى ئاندىن كېيىن ئۇيغۇرچىغا ماسلاشتۇرۇپ، ئەڭ ياخشى تىلنىڭ شېرىن يەڭگىللىكى، مەزمۇننىڭ چۈشىنىشلىكلىكى، ئىپادىلەش ئۇسلۇبىنىڭ گۈزەللىكى، نوپۇزلۇق تەپسىرلەرگە ئۇيغۇنلۇق قاتارلىق نۇرغۇن ئالاھىدىلىكلىككە ئىگە مۇھىم بىر تەپسىر دەپ ھېسابلىنىدۇ بۇ تەپسىر. شۇڭا ئاخىرىدا مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئۇستازىمىز مۇھەممەد يۈسۈپ قارى ھاجىمنىڭ بۇ كاتتا ئەمگىكىنى ئۆز دەرگاھىدا قوبۇل قىلىشىنى ۋە ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا مەنپەئەتلىك قىلىپ بېرىشىنى، شۇنداقلا ئۇستازنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ھاياتىغا زور ئۇتۇقلارنى نېسىپ قىلىشىنى تىلەيمىز. ئاخىرىدا مۇشۇ تەپسىرگە بىزمۇ قاتناشتۇق. مۇشۇ كارۋاننىڭ ئاخىرسىغا قاتناشقانلىق بولۇش سەۋەبىمىز بىلەن، ئاللا تائالانىڭ بىزنىمۇ مۇشۇ ئەجىردىن مەھرۇم قويماسلىقىنى، قىيامەت كۈنى قۇرئانى كەرىمنىڭكى شاپائىتىگە نائىل بولغانلارنىڭ قاتارىدىن قىلىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن تىلەيمىز. ئامىن، ئامىن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك ئۇستاز ئوبۇلقاسىم ئەھمىدى، ئەمدى سىزدىنمۇ، ئەلۋەتتە سىزمۇ باشتىن ئاخىر قاتنىشىپ قىپلا مانا. سىزنىڭمۇ بىر پىكىرلىرىنى ئالغان بولساق بۇ ھەقتە. بولىدۇ، ئاللا رازى بولسۇن. مۇشۇ تەپسىردىن ئىبارەت ئۇلۇغ بىر خىزمەتكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بىزنى مۇۋەپپەق قىلغىنىغا ئاللاھقا ھەمدۇ سانا ئېيتىمەن. بۇ قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭكى سۆزى ۋە ھەرىكەتلىرى بىلەن تەپسىرلەپ بەرگەن پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت ۋە سالاملار يوللايمەن. شۇنىڭ بىلەن بىرگە، تارىختا يۇقىرىدا تىلغا ئېلىنغان تەپسىرلەرنى يېزىش جەريانىدا نۇرغۇنلىغان ئەمگەكلەرنى سىڭدۈرگەن مۇپەسسىرلىرىمىزنى ھۆرمەت ۋە سېغىنىش بىلەن ئەسلەيمەن. بولۇپمۇ بۇ قۇرئانى كەرىمنى ئۇيغۇرچە تەرجىمە قىلىش جەريانىدا ناھايىتى ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقىتلىرىنى تەقدىم قىلغان، نۇرغۇنلىغان ئەمگەك سىڭدۈرگەن مەرھۇم زېرىپ قارى ھاجىم ئۇستازىمىزنى، مۇھەممەد سالىھ داموللا ھاجىمنى چوڭقۇر ھۆرمەت بىلەن ئەسلەيمىز. ئەمەلىيەتتە بۇ كىشىلەر بۇ تەپسىرگە تۇنجى نۇرغۇنلىغان ئەمگەكلىرىنى سىڭدۈرۈپ، بىزنىڭ ئۇيغۇرچىدا ئىپادىلەشتە جىق كۈچ چىقارغان كىشىلەر. ئەلۋەتتە، بىز مۇشۇ تەپسىر خىزمىتى ئۈچۈن تا شۇ رەسۇلۇللانىڭ زامانىدىن تا ھازىرغىچىلىك كۈچ چىقارغان، مۇشۇ ۋەھىيگە ھۆرمەت قىلغان، ۋەھىينى چۈشىنىش ئۈچۈن ئۆزىنىڭكى خىزمەتلىرىنى تەقدىم قىلغان بارلىق ئۇستازلارنى ھۆرمەت بىلەن ئەسلەيمىز. جانابى ئاللاھتىن ئۇلارغا ماقامىنى ئۈستۈن قىلىشىنى، پەيغەمبەرلەر بىلەن، شېھىتلەر بىلەن بىرگە قىلىشىنى ئاللاھتىن تىلەيمىز. ۋە شۇنىڭ بىلەن بىرگە بۇ تەپسىر جەۋھەرلىرىنى كىتابنىڭ يازغۇچىسى، ئاپتورى ئۇستاز مۇھەممەد يۈسۈپ قاراھاجىم باشلىق پۈتۈن ئۇيغۇر خەلقىمىز ئۈچۈن پايدىلىق بولۇشىنى جانابى ئاللاھتىن تىلەيمىز. يۇقىرىدا تىلغا ئېلىنغاندىكىدەك، بۇ تەپسىر ھېلىقى 1 يىل، 2 يىللىقنىڭ ئەمگىكى ئەمەس. زاتەن بۇ تەپسىر كىچىك خىزمەت ئەمەسلىكىنى ھەممەيلەن بىلىمىز. مۇھەممەد يۈسۈپ قاراھاجى بۇنىڭ ناھايىتى سەبرلىك يولىنى تۇتۇقلۇق. بىز شۇ رادىيودا بىرگە ئىشلەش بىلەن نۇرغۇنلىغان ئايەتلەرنىڭ مەنىسىنى بېكىتىشتە بىزنىڭ قاراھاجىم كەمتەرلىك بىلەن، ئۇستازلار، ما ئايەتنى قانداق ئۇيغۇرچىدا ئىپادىلىسەك ياخشى بولىدۇ دەپ، رادىيودىكى ئۇستازلاردىن ھەممىسىدىن پىكىرنى ئالاتتى. ئۇنىڭ بىلەنلا بولماستىن، ھەر رامىزان كىرسىلا، سىز زاتەن ئۆيلىرىڭىزدە قۇرئان ئوقۇيسىلەر. ئۇنىڭ ئورنىغا مۇشۇ مېنىڭ تەپسىرىمنى باشتىن ئاخىر كۆرۈپ چىقىپ، بىر مۇلاھىزىلىرىڭلارنى تەقدىم قىلساڭلار، مەن سىزدىن خۇرسەن بولىمەن، ئاللا رازى بولسۇن دەيتتى. بىز نەچچە رامىزاندا مۇشۇ تەپسىرنى باشتىن ئاخىر كۆزدىن كەچۈرۈپ، مايانى ئانداق قىلساق ياخشى بولىدىكەن، مايانى مانداق قىلساق ياخشى بولىدىكەن دەپ، خىزمەت قىلىش جەريانىدا، ھەر كۈنى بىز ئىشقا كەلگەچتە بەزى بىر ئايەتلەرنى تالىش-تارتىش بىلەن مۇزاكىرىلەشكەندىن سىرت، ئايرىم ھەر بىر ئۇستاز ئۆزىنىڭكى پىكىر مۇلاھىزىلىرىنى قويدى. قاراھاجىم ئۆزى مەن مۇشۇنداق يازدىم دەپ مۇشۇنداق چىقىرىۋەتسە، چىقىرىۋېتەتتى. ئاشۇنداق پۇشۇغاندىن سىرت، يەنە دۇنيادىكى مۇشۇ ئۇيغۇرلۇق ھازىرقى بار ئۇستازلار، دىنىي ئۇستازلار بولسۇن، مەيلى مۇشۇ لۇغەت جەھەتتىكى، تىل جەھەتتە ئىپادىلەشتىكى زىيالىيلىرىمىز بولسۇن، نۇرغۇنلىغان تونۇلغان كىشىلەرگىمۇ بۇنى ئوقۇتۇپ، ئاشۇلارنىڭكى قىممەت پىكىرلىرىنى ئالدى. يەنە ئۇنىڭغىمۇ بولدى قىلماستىن، ئالاھىدە بىر ھەيئەت تەشكىللەپ، يۇقىرىدا تىلغا ئېلىنغان ئالتە ئۇستازنىڭكى نېمىسى بىلەن 11 ئاي بۇنى كۆزدىن كەچۈرۈش خىزمىتى ئېلىپ باردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزنىڭ مۇشۇ تەپسىرنىڭكى كۆچۈرۈش خىزمىتىگە بىزنى مۇۋەپپەق قىلغىنىغا ئاللاغا چەكسىز ھەمدە ئېيتىمىز. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلمىسا، نۇرغۇنلىغان ئىلمى بار ھەر ئۇستازلار بار. ئەمما بۇ تەپسىر خىزمىتىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ ئەقلىمىز بىلەن، بىزنىڭ بىر قابىلىيەتلىك بولۇش ئۇ ئەمەس. بولۇپمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مۇشۇ تەپسىر خىزمىتىگە تاللىدى دەپ، بىز ھەممەيلەن چىن ئىخلاسىمىز بىلەن ئاخشىمى ياتساقمۇ، مۇشۇ ئايەتلەردە بىرەر بىر يېڭىلىق تاپالىساق، ئاللا بىر كۆڭلىمىزگە بەزى كىتاب كۆرۈش جەريانىدا بىر تېخىمۇ ئىلغار، تېخىمۇ زامانىمىزغا بىر ماس كېلىدىغان، چۈشىنىشلىك بولغان تەرەپلەرنى چىقارالىساق دەپ ھەم شۇ ئارزۇ بىلەن ياتتۇق. ئەتىگەندە ھەممەيلەن 9دا يىغىلىپ، بىر-بىرىمىزنىڭ پىكىرلىرىگە ھۆرمەت قىلىش ئاساسىدا تالاش-تارتىشلار بولدى. يۈسۈپ قاراھاجىمۇ زاتەن بىزگە تولۇق ھوقۇقنى بېرىۋەتتى. مەن ئۆزۈم دېگەن تەس تاپقان، بۇنى ئۆزگەرتسەڭلار بولمايدۇ دەپ تۇرۇۋالماقلىق. شۇڭا بىز ئىمكان، شۇ بىر قانچە تەپسىرلەر بىلەن كۆرۈپ، بەزى بولۇپ ئايەتلەرنى رەسمىي بېكىتىشتە ئەڭ ئاخىرىدا. ئۇنىڭغا بىز ئەڭ خەلقىمىزگە پايدىلىق بولغان تەرەپ مۇشۇكەن. گەرچە ئىلگىرىكى تەپسىرلەردە بۇنى ئۇيغۇرچىدا مانداقراق ئىپادىلىگەن بولغان بولسا، ھازىر بىز بۇنى ماخىل ئۇسۇلدا ئىپادىلىسەك تېخىمۇ بەك چۈشىنىشلىك بولىدىكەن دەپ، بۇ تەرەپتىن جىق كۈچ چىقىرىلغان بولدى. زاتەن بەزى ئالاھىدىلىكلىرىنى ئۇستاز دەپ ئۆتتى. بۇنىڭ بولۇپمۇ مۇشۇنداق ئىسرائىلىيەت خەۋەرلىرىگە ئورۇن بېرىلمىگەنلىكى، ئاجىز ھەدىسلەرنىڭ ھەممىسى ئورۇن بېرىلمىگەنلىكى، ئەھلى سۈننە ۋەل جامائە ئەقىدىسىگە تامامەن ئۇيغۇن ئىكەنلىكى، تىلنىڭ راۋانلىقى. بۇ جەھەتتىن قانچىلىك بىز تەرىپىنى قىلساق مۇبالىغە ئەمەس، ئاساسەن كىتابتىكى بارنىڭ ئۆزىنى دەيمىز ئەمدى. كىتابتا ئۆزىنىڭ بارلىقىنى دېسەك، بىز بۇ كىتابنى ھەر تەرەپتىن بىر ئالاھىدە بىر تەپسىر دېيىشكە بولىدىغانلىقىنى خەلقىمىزگە ئەسلىتىمىز. ئەمدى بۇ تەپسىرنىڭكى بەزى ئارتۇقچىلىقلىرىنى، ئالاھىدىلىكلىرىنى ئۇستازلار دېدى. مەن ئەمدى بۇنىڭغا بىر قانچە ئايەتلەردىن ئۆرنەك ئېلىشنى مۇناسىپ كۆردۈم. مەسىلەن، بۇ ئايەتلەردە ئەمدى ھېلىقى ئىلگىرىكى مۇپەسسىرلىرىمىز، بىزنىڭ ئۇيغۇرچە تەرجىمە قىلغان ئۇستازلىرىمىز بەزى ئايەتلەرنى بىر خىل ئىپادىلىگەن بولسا، بىز نۇرغۇنلىغان يەرنى ئۆزگەرتتۇق ئەمدى. ئۆزگەرتىشىمىز ئاباي دېگەندىكىدەك بىر ھاۋايى ھەۋەس بىلەن ئەمەس. چۈنكى بۇ لۇغەت ئېھتىماللىقى بار. چۈنكى بۇ قۇرئانى كەرىم بۇ. بۇ بۇ قۇرئانى كەرىم قانچىلىك ئۆزۈڭنى بەرسەڭ، ساڭا ئۇ بېرىدىكەن. بۇ قۇرئانى كەرىمنى بەزى ئۆلىمالار ھېلىقى دېڭىز ئوكيانلاردىكى غەۋۋاسقا ئوخشاتقان. ئۇلار قانچىلىك تىرىشسا، دېڭىزنىڭ تېگىدىن جاۋاھىراتلارنى چىقارغانغا ئوخشاش. ئىنسانلار قانچىلىك تىرىشسا تەقۋالىق بىلەن، رەببى ئۇنىڭغا يېڭى-يېڭى مەزمۇنلارنى، ئايەتلەرنى ئىلھام قىلىدىكەن. ھەتتا بەزى ئۆلىمالىرىمىز بۇ تەپسىرچىلىكنى نېمىگە ئوخشاتقان؟ بىرىكمە سۈرەتكە ئوخشاش. ھازىرقى بىر لەۋھەدە بىر قانچە سۈرەتلەرنىچۇ تەركىب قىلغىلى بولىدىكەن. بىر تەرەپتىن قارىسا بىر مەنزىرىنى كۆرسەك، سول تەرەپتىن قارىساق يەنە باشقا بىر مەنزىرىنى كۆرىمىز. يەنە بىر تەرەپتىن قارىساق بىر قانچە مەنزىرە، تۆت تەرەپتىن قارىسا بىر قانچە ئوخشىمىغان پەرقلىق مەنزىرىلەرنى كۆرىمىز. خوش. ھەممىسىنىڭ توغرا. ئوڭ تەرەپتىن قارىغاندىكى، مەسىلەن، بىر مەنزىرىدە بىر دېڭىزنى كۆرگەن بولسا، سول تەرەپتىن قارىغان ئادەم دېڭىز، ئۇ يەردە بەزى ئۇچار قۇشلار، ھەر خىل گۈزەل مەنزىرىنى كۆرىدۇ. شۇنىڭغا ئوخشاش بۇ قۇرئانى كەرىممۇ قانچىلىك سەن ۋاقتىڭنى بەرسەڭ، ئىزدەنسەڭ، پۈتۈن مۇپەسسىرلەرنىڭ سۆزلىرىگە تايىنىپ تۇرۇپ، ئاجايىپ مول مەنالارنى بايقايدىكەنمىز. بۇ بىر تەپسىرنىڭ ئالاھىدىلىكى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەزى يەردە لۇغەتلەردىمۇ ئېھتىماللىق لۇغەتلەرنى كۆپ، شۇنداق كۆپ لۇغەتلەر بىلەن، ئېھتىماللىق بولغان لۇغەتلەر بىلەن چۈشۈرگەنكەن. نېمە؟ بەندىلىرىم ئىزدەنسۇن، بايلىقلارنى قازسۇن، بۇنىڭدىكى مەنالارنى چىقارسۇن ئۈچۈن پۇرسەتلەرنى قالدۇرغان. شۇڭا بىر ئىنسان، ھەتتا بۇنىڭدىن كېيىن كېلىدىغان ئەۋلادلارمۇ بۇ تەپسىرگە، بىزدىن كېيىنكى كەلگەن ئىلىم، پەن تېخنىكا نېمىسى بىلەن، نەزىرى بىلەن، شۇ مۇپەسسىرنىڭ سۆزىنى ئاساس قىلىپ تۇرۇپ ئىزدەنسە، يەنە نۇرغۇنلىغان بايلىقلارنى بايقايدىغانلىقى بەرھەق. چۈنكى بۇ مۆجىزە كىتاب بۇ ئەمدى. بىر ئېجاز كىتاب. شۇڭا بۇ ئايەت، بۇنىڭغا بىر قانچە بىز ئۆرنەكلەرنى ئالساق، مەسىلەن، سۈرە ئەنپالنىڭكى 47-ئايىتىدە «ۋەتەرەۋ رىئائەنناس» دېگەن بىر ئايەت بار. مۇشرىكلەرنىڭكى رەسۇلۇللاھقا قارشى شۇ نېمىدە، بەدر ئۇرۇشىغا تەكەببۇرلۇق قىلىپ ۋە رىيا قىلىپ چىقتى دەپ ماندا تەرجىمىلەر بېرىلگەن سابىق بىزنىڭ ئۇيغۇرچە تەرجىمىدە. كېيىن بۇنىڭكى باشقا تەپسىرلەرگە تايىنىپ تۇرۇپ، ھەم بۇ ھېلىقى شۇ ۋەقەلىكنى چۈشەندۈرگەن ھەدىسىمۇ بار. ئۇلارنىڭ ئاشۇنداق تەكەببۇرلۇق قىلىپ، ئەمدى ئىش ھەل بوپتۇ، چىقمايلى، ئارقىمىزغا قايتىپ كېتەيلى دېسە، ياق دەپ ئۇنىڭ كىبىرسى بىلەن يەنە بىر ئۆزىمىزنى دۇنياغا بىر كۆرسەتمىسەك بولمايدۇ دېگەن قىسسىلار بار. شۇڭا بۇ ۋەرىئەنناسىنى جىق ئىزدىنىشلەر بىلەن بىز رىيا قىلىپ دەپ ئەمەس، ئىنسانلارغا ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن دېگەنگە ئۆزگەرتتۇق. بۇمۇ ئاسانغا توختىمىدى. بۇنىڭ نۇرغۇنلىغان يەنە نېمىلىرى بار، جەريانلىرى. مەن ئۇ جەريانلارغا چىرمايمەن. شۇنىڭغا ئوخشاش سۈرە تاھانىڭكى 111-ئايىتىدە «ۋەقەد خابە مەن ھەمەلە زۇلمەن» دېگەن بىر ئايەت بار. ئۇنى ھەم ئىلگىرىكى ئۇيغۇرچە تەپسىرلەردە زۇلمەننى، يەنى قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلىپ تۇرۇپ، زۇلۇمنى شىرك دەپلا كەلدى. قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىغا شىرك بىلەن كەلگەن ئادەم زىيان تارتتى دەپلا كەتكەن. تەبىئىيكى، شىرك ئەڭ چوڭ زۇلۇم. ئەمما بۇ يەردە ئايەتتىن شىرك بىلەن كەلگەن ئادەمدىن باشقىمۇ، زۇلمەننىڭ ئۆزىنىڭمۇ نېمىسى بار ئېھتىماللىقىنى نۇرغۇن مۇپەسسىرلەر تەرجىھ قىلغان. مەسىلەن، مەيلى ئاللاغا شېرىك كەلتۈرۈش، مەيلى خەقنىڭ ھەققىنى يېيىۋېلىپ، مەيلى بىر ئادەمنى بوزەك قىلىپ، خەلققە، ئايەتنىڭ ئىسمى زۇلمەن. زۇلۇمنى يۈدۈپ كەلگەن ئادەمنىڭ ھالاك بولغانلىقى، ئاخىرەت تۈگەشكەنلىكىنى ئايەت ئىپادىلەيدۇ. شۇڭا بۇ يەردىمۇ بىز ئۇستازلار بىلەن جىق مۇزاكىرىلەر بىلەن، مۇھەممەد يۈسۈپ قاراجىمنىڭ بۇ نېمە بىلەن، بۇنى شۇ نېمىگە، كىشىلەرنىڭ ھەققىنى، مەيلى ئاللانىڭ ھەققىدىكى شىرك بولسۇن، مەيلى باشقا ئىنسانلارنىڭ ھەققىدىكى زۇلۇملارنى يۈدۈپ كېلىپ، خەققە ئۇۋالچىلىق قىلغان ئادەملەرنىڭ ھەممىسىنىڭكى ھالاك بولغانلىقىنى باشقا ئايەت ۋە سەھىھ ھەدىسلەر بىلەن بۇ يەرنى، مەسىلەن، ئۆزگەرتىش قىلدۇق. بۇ بەك جىق، ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش يەنە بىر، بۇ تەپسىرلەر ئۇيغۇرچە بۇرۇنقى تەپسىرلەردە يوق. يەنە بىر سۈرە يۈسۈپنىڭكى، مەسىلەن، 42-ئايىتىدە، «ئۇزكۇرنى ئىندە رەببىك». يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىدە، چۈش كۆرگەن ئىككى ئادەم تۈرمىدىكى نېمىسىنى دەپ كېلىپ، ئىككىسىنىڭكى بىرسىنىڭ دارغا ئېسىلىدىغانلىقىنى، بىرسىنىڭ قويۇپ بېرىلىدىغانلىقىنى چۈشلۈك تەبىر بەردى. قويۇپ بېرىلىش ئېھتىمالى بولغانغا سەن ئۇ يەردە مېنى نېمەڭنىڭ يېنىدا، سېنىڭكى پادىشاھنىڭ يېنىدا بىر ئەسلەپ قويغىن دەپ مۇنداق تەرجىمە بېرىلگەن ئىلگىرىكى سابىق تەرجىمىلەردە. قانچە ئۇيغۇرچە تەرجىمىلەرنىڭكى ھەممىسىدە. ئەسلەپ قويۇش بىلەن تىلغا ئېلىپ قويۇش. گەرچە ئەسلەپ قويۇش ئۇنى تەقەززا قىلسىمۇ، مادامكى ئۇزكۇرنىڭكى ئەرەبچىدە ئەسلەش، تىلغا ئېلىش، ئېيتىش، سۆزلەش، بايان قىلىش دېگەندەك بىر قانچە مەنالىرى بار. شۇڭا ئۇستاز مەھمۇد يۈسۈپ قاراھاجىم بۇ يەردە مۇشۇنداق نەرسىلەردە ئالاھىدە دىققەت قىلىپ تۇرۇپ، بۇنى ئۇ ئەسلەپ قويغان ئەمەس، مېنىڭ گېپىمنى ئاشۇ ئوچۇق دەپ، مېنىڭ مۇنداق بىر ناھەق تۈرمىدە يېتىۋاتقانلىقىمنى ئانىڭغا دېگىن دېگەن بىلەن ئۆزگەرتكۈلۈك. بۇمۇ ھېلىقى نۇرغۇنلىغان يەنە ئۇنىڭ جەريانلىرى بار. يەنە مەن پەقەت مىسال تەرىقىسىدە، بۇ نېمە ئىش قىلدى 6 ئاي، مۇشۇ ئالتە ئادەم، 11 ئاي. بەزىلەر دېگەن بولدى، سىلەر بولۇپ بولغان ئىشلارنى مۇنداق كۆرىمىز دەپ تۇردۇڭ. مەن ئاللاغا شۇنداق شۈكۈر، ھەمدۇ سانا ئېيتىپ كەتتىم، ئابۇ يۇقىرىدا دېگەندەك، بۇ ئاللانىڭ تەۋپىقى بولمىسا، بىزگە بۇ ئىشنى بىر ئاسانلىق بىلەن بولغان ئىش ئەمەس. ئەمدى مۇشۇ مەن سەئۇدى ئەرەبىستاندىن مۇشۇ يەرگە، تۈركىيەگە كەلگەندىن كېيىن، كېلىش 3 يىل جەريانىدا، ئەۋۋەل مۇھەممەد يۈسۈپ قاراھاجىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىنى كۆزدىن كەچۈردۇق. ئۇ تۈگەپلا كېيىن بۇ نېمىنى، تەپسىر جەۋھەرلىرىنى 11 ئاي بۇنىڭغا كەتتى. ئانىڭدىن كېيىن ئەل مۇختەسەر پىت تەپسىر دەپ بىر تەپسىر، بۇنى كۆزدىن كەچۈردۇق، ئۇمۇ يېقىندا چىقىدۇ. ئاللاھقا 100 000 قەدىر شۈكۈر ئېيتسام ئازلىق كېلىدۇكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ئىستانبۇلغا كەلگەندە پۈتۈن شۇ تەپسىرلەرنى مۇراجىئەت قىلىش ھەيئەت گۇرۇپپىنىڭ ئىچىدە بولۇشقا، مېنىڭمۇ شۇ يەردە بىر ھەسسەمنىڭ بولغانلىقىدىن ئاللاھقا بەك خۇرسەنلىك بىلەن ئاللاھقا ھەمدۇ سانا ئېيتىمەن. بۇ ئىنسان ھېلىقى بىر ئىككى ئۈچ كۈندىلا بەزى ئايەتلەرنىڭ مەنىسى مۇنداق بولىدىكەن دەپ تۈزىتىۋالغان نەرسە ئەمەس. خوش، خوش. بۇنىڭ ئۈچۈن جىق كۈچ سىڭدۈرۈپ قالغانلىقىنى بىر مىسال قىلدىم. يەنە بىر ھېلىقى نېمىدىمۇ، سۈرە مۈلۈكنىڭكى نېمىسىدىمۇ، يەخشەۋنە رەببەھۇم بىل غەيب دېگەن بىر ئايەت بار. ئۇ يەردە ھېلىقى ئۇلار رەببىدىن غەيبتە قورقىدۇ دېگەن، يەنى ئاللانى كۆرمەي تۇرۇپ قورقىدۇ دەپ تەرجىمە بەرگەن بەزى نېمىلەر. ئاللانى كۆرمەي تۇرۇپ قورقىدۇ دەپ. زاتەن ئاللانى بۇ ئىنسانلار بۇ دۇنيادا كۆرەلمەيمىز. ئاخىرەتتە كۆرىمىز، بۇ دۇنيادا ئاللانى ئىمان ئېيتىشتا بىز ئاللانى كۆرمەي ئىمان ئېيتىمىز. ئەمما ئاللانىڭ ئەتراپىمىزغا قارىساق، پۈتۈن كائىناتتىكى ھەر بىر مەخلۇقاتلىرى ئاللانىڭكى ئۆزىنى بىزگە كۆرسىتىدۇ ئەمدى. بۇ يەردىكى يەخشەۋنە بىل غەيبتىن ئاللانى كۆرمەي تۇرۇپ قورقىدۇ دەپ مەنا بەرگەندىن، بىل غەيبتە بولۇپمۇ خىلۋەتتە، ئادەم يوق يەردىمۇ رەببىدىن قورقىدىغان. ئادەم بار يەردە تەقۋالىق قىلىدىغان ئىشلار يامان جىق. ئاللانى كۆرمەي تۇرۇپ دېگەن، يەنى خىلۋەتتە بولغان، يالغۇز قالغان يەردىمۇ ئاللادىن قورقالايدىغان ئادەملەر ئۈچۈن كاتتا مەغپىرەت بار دەپ مۇنداق ئالساق ناھايىتى ياخشى بولىدىكەن. زاتەن بۇنى بىزنىڭ ھاۋايى ھەۋىسىمىز بىلەن ئەمەس بۇ. ئەلۋەتتە. باشقا مۇپەسسىرلەرمۇ شۇنداق دەپ قىلغان. شۇڭا تارىختا بىزنىڭ ئۇيغۇر تەرجىمىدە ئاينىدا ھېلىقى نېمە دەپ تەرجىمە بېرىپ كەلگەن بولسا، ئۇنى ھېلىقى كۆرمەي تۇرۇپ، ئاللانى كۆرمەي تۇرۇپ دېگەن بولسا، ما قېتىم بىز بۇنى خىلۋەتتە قالغاندىمۇ، ئادەم يوق يەردىمۇ ئاللاغا تەقۋالىق قىلايدىغان، ئاللادىن قورقىدىغان دېگەنگە ئۆزگەرتىلدى مىسالى. بۇنى يەنە بۇنداق مىساللار بەك جىق. ئۇنى ھازىر بىز قىلساق، ئەلۋەتتە، ۋاقىت بۇ يەرگە سىغمايدۇ. مۇھىم مۇھىملىرىدىن يەنە بىر نەچچىسىنى ئەسلىتىمەن. يەنە بىرى، يەستۇرۇنناس زىلزىلە. ھېلىقى قىيامەتنىڭ ئەھۋالىنى بايان قىلىپ كېلىپ، يەستۇرۇنناس ئەشتاتەن لىيۇرەۋ ئەمالەھۇم. يەستۇر، بۇ لۇغەت مۇشتەرەك. بىرى چىققان مەنادىن كېلىدۇ. چىققان مەنادىن كېلىدۇ. قايتقان مەنادىن كېلىدۇ. مەسىلەن، بەزىلەر ئەسسۇكۇكۇ سادىرە، مەھكىمىدىن چىققان قارار دېگەنگە سادىرە دەپ كېلىدۇ. يەستۇرۇ، سەدەرە يەستۇرۇدىن. ۋە شۇنىڭغا ئوخشاش ھېلىقى بۇ يەردىن قايتقاندىمۇ يەستۇر دېگەن ئارقىسى قايتى دېگەن مەنادىن كېلىدۇ. ئايەتتە، ئىلگىرىكى تەپسىرلەردە مەھشەر مەيدانىغا دىن قايتقاندا دەپ تەپسىر بېرىلگەن. ئەمما ئايەتنىڭ سىياقلىرى، بۇ زىلزىلە سۈرىسى قىيامەتنىڭ ئەھۋالىنى بىزگە قىسقىغىنە، ئىخچام چۈشەندۈرۈپ بېرىدىغان بىر لەۋھەنىڭ ئورنىدا. ئاندا كەلسەك، تەكرار مەزمۇن چىقىپ قالىدىكەن. شۇڭا بۇ يەردە يەستۇرنىڭكى شۇ يەخرۇجۇ مەنىسىنى، قەبرىسىدىن چىققان مەنىسىدە بەرسە، قايتىش دېگەن مەنادىن كۈچلۈك بولىدىغانلىقى بىر قانچە تەپسىرلەرنىڭكى كۈچلەندۈرۈشى بىلەن بۇ يەر، مەسىلەن، ئۆزگەرتىلدى. شۇنىڭغا ئوخشاش ئەڭ ئاخىرىدا تەببەت يادا ئەبى لەھەب. تەببەتنىڭ نۇرغۇنلار ئۇيغۇرچە نېمىسىدە تەببەت يادادا قولى قۇرۇپ كەتسۇن، ئەمەلىيەتتە قۇرۇپ كەتتى دېگەن مانداق مەنا بېرىلگەن. تەببەنىڭ بىر لۇغەت مەنىسى بۇ. بۇ يەردە ھېلىقى نۇرغۇنلىغان ئادەملەر ئەبۇ لەھەبنىڭ قولى قۇرۇپ كەتتىمۇ دېگەندەك مانداق مەنا چۈشىنىپ قالىدۇ. ئەبۇ لەھەبنىڭ ھاياتىدا ئۇنداق قولى قۇرۇپ كەتمىدى. ئۇ بىر ھالاكەتتىن تەبىردۇ ئۇ. يەنى بۇ يەردە ئەبۇ لەھەب ھالاك بولسۇن، ئەمەلىيەتتە ھالاك بولدى دېگەن بۇ مەنانىڭكى ئەۋزەل بولىدىغانلىقىنى، ياخشى بولىدىغانلىقىنى پۈتۈن ئۇستازلارنىڭكى مۇزاكىرىسى بىلەن تەرجىھ قىلدۇق، مەسىلەن. مۇشۇنىڭغا ئوخشاش يۈزلەرچە، 200لەرچە مۇنداق يەرلەر بار. بۇنىڭ ھەممىسى پۈتۈن ئۇستازلارنىڭكى ما خىل ئىپادىلىسەك ياخشى بولامدۇ؟ ئا خىل مەناغا بەرسەك ياخشى بولامدۇ؟ شۇڭا بايا دېگەندىكىدەك بۇ تەپسىر ئايدا بىر ئېھتىماللىقلارغا ئورۇن قويغان نەرسە. كىم قانچىلىك ئىزدەنسە، ئاللا شۇنچىلىك ئۇنىڭ مەنىسىنى بېرىدىكەن. شۇڭا بۇ تەپسىرچىلىكتە بىرى ھاياتىمىزدا ئۆزىمىزنى تەپسىرگە بېغىشلىشىمىز ۋە شۇنداقلا تەقۋالىق. قانچىلىك بەندە تەقۋا بولسا، بۇ قۇرئانى كەرىمگە ئەمەل قىلىشنى ئاللا مۇۋەپپەق قىلىدىكەن. يېڭى-يېڭى مەنالارنى ئاللا ئۇنىڭ قەلبىگە ئىلھام قىلىپ سالىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىزدىنىپ، بەزى تەپسىرلەرگە تايىنىپ تۇرۇپ، يەنە نۇرغۇنلىغان يېڭىلىقلارنى چۈشىنىۋالالايدىكەن. شۇڭا بۇ تەپسىرنىڭكى، بۇ تەپسىر جەۋھەرلىرى دېگەن بۇ تەپسىرنىڭكى ئەمدى ھازىرقى زاماندىكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىكى ئەڭ تۇنجى بىر تەبەررۇك، مۇبارەك بىر خىزمەت ئىكەنلىكىنى ھەممەيلەنگە تەۋسىيە قىلىمىز. ئەلبەتتە، زاتەن ئىنسان خاتالىقلاردىن خالىي ئەمەس. بەزى يېتەرسىزلىكلەر يەرلىرىمىزمۇ كۆزدىن قاچقان يەرلەر يەنە بولۇشى مۇمكىن. يۇقىرىدا دېگەندەك ئۇستازلار ھېلىقى بۇنىڭ ئىملا خاتالىقلىرىغىمۇ ئالاھىدە جىق ۋاقىت چىقىرىلدى. چۈنكى بۇندا ھېلىقى 5000 بەتلىك بىر نەرسىنى يېزىش، تەسەۋۋۇر قىلساق بولىدۇ. بەزى ھېلىقى چېكىت پەشلەردە ئېگىز پەسلىك چىقىدۇ، بەزى جۈملىلەردە ئېگىز پەسلىك چىقىدۇ. بەزى ھەدىسلەرنىڭ تەرجىمىسىنى قويۇشتىمۇ، بەزى ھەدىسلەردە ئىنچىكە مەنا بار. خوش. ھېلىقى شۇنداقلا كەينىدە مەنا تەرجىمە قىلىنىپ كەتكەن يەرلەر باركەن، ياق، مانى ئۆزگەرتىلى، چۈنكى بۇنىڭكى ماندا بولغاندا ھەر خىل باشقا مەناغا ئېھتىماللىق كەپ قالىدۇ. ماندا تەرجىمە قىلساق، خەلقىمىزگە تېخىمۇ ياخشىلىق بولىدىكەن دەپ چىڭ تۇرۇش بىلەن، يۈسۈپ قاراجىمۇ مەمنۇن بىلەن قوبۇل قىلىش بىلەن نۇرغۇنلىغان ھەدىسنىڭ تەرجىمىلىرىدىمۇ يەنە ئۆزگەرتىشلەر كىرگۈزۈلدى. خوش. يەنى بۇ تەپسىر بۇنىڭدىن 5-6 يىل بۇرۇن نەشردىن چىقىشقا تەييار بولغان بىر تەپسىر. شۇنىڭدىن كېيىنمۇ يەنە ناھايىتى قاراجىم سەبرلىك بىلەن، ھەر قانداق بىر ئۇستازنىڭكى پىكرىگە كەمتەرلىك بىلەن تا بۈگۈنكى كۈنگىچىلىك مانا كىم بىر ياخشى پىكىر بەرسە، مەن تۈزىتىمەن دېگۈدەك. ھەر قانداق بۇنىڭدىن كېيىنمۇ يەنە بەزى بۇ تەپسىردىن مۇلاھىزىلەر بىزنىڭ كۆزدىن قاچقان، ئېسىمىزگە كەلمىگەن يەرلەر بولسا، ھەر قانداق بىر ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى ئۆلىمالار بىرلىكىگە، يۈسۈپ قاراجىمنىڭ ئىشخانىسىغا كېلىپ، مانا، ماندا بىر يەردە ماندا بىر مۇلاھىزىلەر باركەن دەپ مەقۇل پىكىرلەرنى بەرسە، خوش. ئەلبەتتە قاراجىم ئۆزى دېدى، بىز كەمتەرلىك بىلەن قوبۇل قىلىمەن. چۈنكى ئىنسان دېگەن ھامان بىز بەزى نەرسىلەر ئۇندا 100% بولاپ بولالمايدۇ. خوش، خوش. ئەلمۇھىم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ تەپسىرنى پۈتۈن خەلقىمىزگە بىر مەنپەئەتلىك خىزمەت، تەپسىر قىلىپ بېرىشىنى ئاللاھتىن تىلەيمىز. ئامىن. سۆزۈمنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمەن. ئاللا رازى بولسۇن، كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن رەببىم دۇنيا ئاخىرەتتە مەنپەئەتىنى كۆرۈشكە نېسىپ قىلسۇن دەيمىز. ئەمدى ھەقىقەتەن ھازىرغىچە ئەمدى 31 پارچە ئەسەرلىرى سۇنۇلۇپتۇ. ئەمدى ئەگەردە بىز ماندا 10 توملۇقنى ھېسابلىساققۇ، سانى خېلى بولۇپ كېتىدۇ ئەمدى. ئايرىم-ئايرىم ئەمدى. بۇمۇ 5000 بەت دەپ يۇقىرى تىلغا ئېلىپ ئۆتتى ئۇستاز مانا. بۇنىڭ بۇ قاندا، ھېلىھەم بۇ خىزمەتتە بولۇۋاتىلا، مەسىلەن، قاندا ۋاقىت چىقىرىلا بىراز؟ ھە، مەن مانا دېيىشتىن بۇرۇن، ئابدۇلقاسىم ھاجىم بىر قانچە ماۋزۇنى دېدى راست. مۇشۇ نېمىدىما؟ ۋەزكۇرنى ئىندە رەببىكە دەپ ئاۋۇ يۈسۈپ ئەلەيھىسسالام تۈرمىداشىغا، خوش، خوش. سېنىڭكى پادىشاھىڭ قېشىغا بارغاندا مېنى ئەسلەپ قويدى. ئۇ ئەسلەش دېگەن ئادەمنىڭ ئىچىدە بولسا، سىلىنىڭ يانلىرىدا تۇرۇپ مەن بىر نەرسىنى ئەسلىسەم، سىز بىلمەيلى نېمىنى ئەسلىگەنلىكىمنى. خوش. يۈسۈپ ئەلەيھىسسالام دېمەكچى بولغان، ئابدۇلقاسىم ھاجىم دېگەندەك، مېنى دەپ قوي، مۇشۇنداق بىر ئادەم بارلىقىنى دەپ. بۇ قۇرئاندا بۇنىڭكى دەلىللىرى بار. ۋەزكۇر فىل كىتابى مۇسا، ۋەزكۇر فىل كىتابى مەريەم دەيدۇ. شۇنىڭ تەرجىمىسىدە نېمە دەيلىك؟ قۇرئاندا مۇسانىڭ قىسسىسىنى بايان قىل. قىسسىسىنى ئەسلەپ قوي ئەمەس، رەسۇلۇللاھقا بايان قىل. مەريەمنىڭ قىسسىسىنى بايان قىل. شۇنىڭغا ئاساسلىنىپ بىز مانا مۇسا ئانى خوجايىنىڭ قېشىدا دەپ قوي مېنى. بىلسۇن مېنىڭ مۇنداق بارلىقىمنى دەپ. بىلغەيبى دېگەندىمۇ ئابدان گەپ قىلدى. بىلغەيب دېگەنمۇ، مەسىلەن، بىز بۇ ئىمان دېگەن ئەسلى كۆرمىگەنگە ئىشەنسە ئىمان بولىدىكەن. كۆرگەن نەرسىنى كۆرۈپ، ما كۈننىڭ چىقىۋاتقىنىنى كۆردۈڭما، ئىمان ئېيتامسەن، بۇنىڭ ئىشىنەمسەن دېسە، ئۇ گەپ ئەمەس. شۇنىڭغا ئوخشاش، شۇڭا بىلغەيب دېگەندىمۇ، ئاشۇ مۇپەسسىرلەرنىڭكى ئەڭ راجىھ سۆزى، ئانداق ئادەم يوق يەردىمۇ قورققان. بىلغەيب دېگەن ئادەم يوق يەردىمۇ قورققان. كۆرۈنۈۋاتقان يەردە ئەمەس، كۆرۈنمەيۋاتقان، خىلۋەتتىكى قورققان دېگەنگە ئوخشاش. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن مىساللار بار. ئاللا رازى بولسۇن، ئىشقىلىپ. ئەمدى بۇ ۋاقىت چىقىرىشقا مەسىلىسىگە كەلگەن ۋاقتىدا، ۋاقىت دېگەننى ئادەم چىقارمىساڭ چىقمايدىكەن ئۇ. بىز ھاياتىمىزدا تەجرىبە قىلدۇققۇ، ھايات ئەگەر ۋاقىت چىقىرىمەن دېسەڭ، 24 سائەتكە 48 سائەتنى سىغدۇرغىلى بولىدىكەن. قىلىپ باقتۇق بۇنى رەسمىي ئەمدى. ھەر ۋاقىتتا ئانداق بولمايدىكەن. مېنىڭكى يەنە بىر چوڭ بىر ئەيىبىم بار-دە، بۇ ئەيىبىم ئالدىراقسان. مەن بىللە ئىشلىگەن ئۇستازلار ھەممىسى بىلىدۇ بۇنى. ئوبۇلقاسىم ھاجىمۇ بىلىدۇ، ئۇستاز ئابدۇلئەھەد ھافىز بىلىدۇ. قاراجىم، ئالدىراقسان، ئالدىراقسان. ئەمما مۇشۇ تەپسىر مېنى شۇنداق تەربىيەلىدىكەن، بۇ ئاللانىڭ كالامى بولغاندىكىن، بۇ ئالدىراقسانلىق دېگەننى مەن ئاشۇ بىر ئايەتنىڭ، بەزىدە بىر ئايەتنىڭ شۇ تەرجىمىسى ئاشۇ رادىيودا 2-3 كۈن سۈرۈلۈپ كەتكەن ۋاقتىم بار. ئاشۇ تارتىشىپ، بۇنى قىلىپ، بۇنى قىلىپ ئاينىدا. بەزىدە تېز-تېز كېتىدۇ. ئاشۇنداق، شۇنىڭغا ئوخشاش مېنىڭ ئالدىراقسانلىقىمنى بۇ تەپسىر ماڭا ئۆگەتتى. ئۇنىڭدىن كېيىن يەنە شۇ ۋاقىت چىقىرىش مەسىلىسىدە ئۆزەڭ ئاشۇ، مەسىلەن، پىلانلىغان ئىشنىڭ ئارقىسىدىن ئىزچىل مېڭىپ، مەسىلەن، بىر ھەپتىلىك پىلانلىغان بولساڭ ياكى بۈگۈننىڭ ئىچىدە مانا ئىشنى قىلىمەن دېگەن بولساڭ، ئاشۇنى شۇ كۈندە تۈگىتىۋاتمىساڭ بولمايدىكەن. ئەمدى ئۇنى، مەسىلەن، مەن مۇشۇ يازمىنى، مۇشۇ ماقالىنى بۈگۈن تۈگىتىمەن يا ئەتە كەچكە تۈگىتىمەن دەپ قىلىپ، ئۇنىڭ ئارىلىقتا يا توي بولاپ قالغان، يا بىر نەرسىگە چاقىرىپ قالغان، يا بىر ئىش بولاپ قالسا، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىنى، ئاشۇ ئۆزۈمنىڭكى دەم ئېلىۋاتقان يا ئۇخلايدىغان ۋاقتىنى چىقىرىپ، ۋاقىتنى ئانىڭغا بېرىپ، ئاشۇنى ئاينىدا داۋاملاشتۇرۇپ، ئاينىدا تولدۇرغان، شۇنداق قىلمىساڭ بولمايدىكەن ئەمدى ئۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بىرى ماڭا مۇشۇ ئائىلەمدە ياردەم قىلغان ئەمدى، مەسىلەن، ئەمدى بىر ئائىلە دېگەندە، مەسىلەن، مېنىڭكى ھەممە ئىشلىرىمنى، پۈتۈن ئائىلىنىڭ ئىشلىرىنى، بالىلارنىڭ تەربىيەسى، ھەممە نەرسىنى ئاساسەن ئايالىمغا تاشلاپ بېرىپ، ئۇ ماڭا مۇشۇ جەھەتتىن بولسىمۇ مەن ساڭا دەستەك بولاي دەپ، پۈتۈن ئېغىرلىقىنى ئۆزى كۆتۈرۈپ، ئاشۇنداق نېمە قىلغىلىغان. ھېلىقى بىز كىچىك ۋاقتىمىزدا ئوقۇغان قۇدۇق، سۇ ئىچكەن چاغدا قۇدۇق كولىغىنى ئۇنتۇما دەپ. بىز، مەسىلەن، بىزگە ياردەم قىلغان ئۇستازلارنىڭكى، مۇشۇ ئىشلىرىمىزغا ياردەم قىلغان ئۇستازىمىز، ھەتتا بېسىپ بەرگەن كىشىلەرنىڭ ھەممىسىگە رەھمەت ئېيتتۇق ئەمدى. شۇ قاتاردا ئەمدى مەن ئۆزۈمنىڭكى ھېلىقى ۋاپا بۇرچىدىن ئەمدى ئۇنى شۇنداق رەھمەت ئېيتىمەن. ئىشلىرىمنى يەڭگىللىتىپ، ئۆزى ماڭا ياردەم قىلىپ، ئاشۇنداق قىلغانلىقىغا. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بىز ماۋۇ ۋەتەنگە بېرىپ خىزمەت قىلىش مەقسەتتە چىققاندىن كېيىن، ئەمدى ناھايىتى چوڭ مەقسەت بىلەن چىققان، ئولتۇرغاننىڭ ھەممىسى ناھايىتى چوڭ غايىلەر بىلەن چىققان. ئەسلىمۇ شۇنداق ئەمدى. ئەمدى بىز ۋەتەنگە بارالمىغاندىن كېيىن، مەن قانداق قىلىشىمىز كېرەك دەپ، ئەمدى مۇشۇ يېزىقچىلىق بىلەن بولسىمۇ، مۇشۇنىڭ بىلەن ئاشۇ خەلقىمىزگە خىزمەت قىلغىلى بولىدىكەن، ئوبدان قىلغىلى بولىدىكەن دېگەندىن كېيىن، مۇشۇنىڭكى ھەر بىر مىنۇتىنى چىڭ تۇتاي دېگەن مۇنداق بىر ئادەمدە ئاشۇ قاتتىق مەسئۇلىيەت تۇيغۇسى بولسا، ئاشۇنداق قىلغىلى بولىدىكەن. ھەتتا مەن بەزى ئالىملارنىڭكىنى ئاڭلىدىم، ئاشۇ ئەتىگەنلىك ناماز، بامداتنىڭ ئالدىدا سائەت 4تىن سائەت 6گىچە 2 سائەت ۋاقتىنى سەرپ قىلىپ، 8 يىلنىڭ ئىچىدە 22 توم ئاينداق بىر كىتاب يازغانلىقىنى بىر ئالىمنىڭچە. ئۇ ھېچقانداق باشقا ۋاقتىغا دەخلى يەتكۈزمەي، 2 سائەتتىلا ئاينداق قىلىپ، دېمەك، قىلاي دېسەڭ، ئاينداق نېمە قىلىپ، ئاينداق قىلغىلى بولىدىكەن. مېنىڭكى شۇ ئۇستازلار دېگەندەك ئەڭ بەختلىك كۈنلىرىممۇ مېنىڭكى مۇشۇ قۇرئان كەرىمنىڭ ئايندا تەپسىرىدىن ئىزدىنىپ، شۇنى رادىيوغا ئاۋازلىق ئايندا ئوقۇپ، ھازىرغىچە 30 پارىنى ساق ئېلىڭ، 30 پارىنى ئۇ يەرگە ئېلىش ۋاقتىدا مەن مۇنداق قويۇپ بەرگەن بولسام، 10 يىل، 20 يىلدىمۇ ئېلىنمايتتى. ئەمدى ئا يەردىكى ئادەملەرمۇ، مۇھەندىسلەر، ھېلىقى تەھسىل قىلغان كىشىلەرمۇ ماڭا ناھايىتى ياخشى ماسلاشتى. تولا ۋاقىتتا ئىشنىڭ سىرتىدا ئاخشاملىرى بېرىپ، ئايندا نېمە قىلغانلىق. ئۇ ئادەمنىڭ ساۋاب بولىدىغان ئىش بولغاندىكىن، ئىشنىڭ سىرتىدا ئۇنىمۇ قىلىپ بەردى. ئايندا بىر ماسلىشىش بولغانلىقى ئۈچۈن، ھەممە ئىشىمدا ئىش قىلىپ، بىراق ئاشۇ ئىنسان ئاشۇ نىيىتىڭنى دۇرۇس قىلىپ، ۋاقىتنى ھەقىقەتەن ئايندا چىڭ تۇتۇپ، ئايندا پىلانلىساڭ، ئاللا تائالا بۇ ۋاقىتقا بەرىكەت بېرىدىكەن. ئەمدى بولۇپمۇ بۇ ئاللا ئۈچۈن ئىشلىتىمەن دېگەندىكىن، ئاللا تائالا ۋاقىت بەرىكەت بېرىدىكەن. ئەگەر بىز ۋاقتىمىزنى، مەسىلەن، مۇشۇ بىر ئاللا ئۈچۈن ئىشلەتمەي، بەش ۋاق نامىزىنى جايىدا ئوقۇماي، ئاشۇ توغرىچە ئوقۇغاندەك ئوقۇپ، ئانى ھېلىقى بىر كۈندە بىرەر پارە قۇرئان ئوقۇپ قويۇشقىمۇ ئايندا ھېلىقى باشقا ئالدىراش ئىشلىرىمىزنى دەپ قويۇپ، ئاللا ئۈچۈن ۋاقىت چىقىرالمىسا، ئاللا تائالا ئا ئادەمنىڭ ۋاقتىغا بەرىكەت بەرمەيدىكەن. بۇ رەسمىي تەجرىبە قىلدۇق بۇنىچە. خوش، خوش. سەن ئاللاغا بەرسەڭ بېرىدىكەن. بەرسەڭ بېرىدىغۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش ئەندى گەپكەن. شۇڭا مەن كۆرۈرمەن قېرىنداشلارغا تەۋسىيە قىلىمەن. مەسىلەن، بىر ئىشنى قىلماقچى بولساق، پىلانلىماقچى بولساق، پىلاننىڭ ئارقىسىدىن مېڭىش. ئەتە ئۆگۈنگە ئەمەس. پىلانلىغان ھامان شۇ يولغا كىرىش. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ قاتتىق ئىسرار بىلەن چىڭ تۇرۇش. ئانداق قىلساق، 24 سائەتنى 48 سائەتكە چىقارغىلى بولىدىكەن. 24 سائەتنىڭ ئىچىدە. شۇنىڭ بىلەن ئانداق بولىدىكەن. شۇ ئارقىلىق ئاللا تائالادىكى تەۋپىق بېرىشى بىلەن مۇشۇنداق بولدى ئەمدى بۇ ئىشلار. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. باشقا ئەگەر قوشۇمچە قىلىدىغان بىر سۆزلەر بولۇپ قالسا، ئالساق، بولمىسا تۈگىتەيلى پروگراممىمىزنى. ئاخىرىدا كۆرۈرمەنلىرىمىزگە. ھە، كۆرۈرمەنلەرگە ئەمدى بىز مۇشۇنچىلىك قولىمىزدىن كەلگەنچە مۇشۇنچىلىك قىلدۇق. بۇ بىز ئاللانىڭ ئاجىز بەندىسى. خوش. ئۆزىمىزنىڭكى بىلگىنىمىز مۇشۇ. ئەگەر ئەمدى بۇنىڭدا بىر خاتالىق كۆرۈلسە، بۇنىڭكى كەمچىلىك كۆرۈلسە ياكى باشقا پىكىر، تەۋسىيەلەر بولسا، قانداق بولسا، بىزنىڭ ئىشخانىمىزغا كەلسۇن يا ماڭا تېلېفون قىلسۇن، بىز تۈزىتىشكە تەييار. ئىشقىلىپ بىلگىنىمىزنى بىز تەقدىم قىلدۇق خەلقىمىزگە. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بۇنى، بۇ كىتابلارنى بىز بۇنى شۇ بىر مەلۇم بىر كۈنلەردە تارقاتماقچى. ئىنشاللا پەيشەنبە كۈنى ناماز پېشىندىن كېيىن كەلسە، شۇ ئۆلىمالار بىرلىكىدە تارقىتىمىز. بۇنى كۇتۇپخانىلارغا، ئۇ يەرگە، بۇ يەرگە بەرمەيمىز، ھەمدە ئاشۇنداق تارقىتىمىز. مەكتەپلەرگە ئاچىق ھەقسىز تارقىتىسىلەر؟ ھەقسىز تارقىتىمىز ھەمدە ھەقسىز تارقىتىمىز. ئۆلىمالار بىرلىكىدە؟ ئۆلىمالار بىرلىكىدە. ئالدىمىزدىكى پەيشەنبە. ھە، پەيشەنبە كۈنى چۈشتىن كېيىن تارقىتىمىز. ھە، ماشائاللا. مەكتەپلەرگە، ئۇيغۇرلارنىڭ مەكتەپلىرىگە ئاچىق قىلىپ بېرىشىمىز مۇمكىن. ئۇ يەرلىكىمۇ 20، 30دىن يا 50دىن ئاچىق قىلىپ بېرىمىز ئىنشاللا. ئاشۇنداق ھەمدە شۇ ياخشى پايدىلانساڭلار بولىدۇ دېمەكچى ئەمدى. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن ئۇستازلاردىن ھەم مۇئەللىپىدىن ناھايىتى گۈزەل سۆزلەرنى ئاڭلاپ ئۆتتۇق. رەببىم ئىنشائاللا بۇ بۈيۈك ئەسەرنى مىللىتىمىزنىڭكى ھەر ساھەلىرىدىكى كىشىلىرىمىز، ئەڭ ئاددىي پۇقراغىچە ئۇيغۇر تىلىنى ياخشى ئوقۇپ چۈشىنىدىغان ھەر قانداق خەلقىمىزنىڭ ئىلىم ئەھلىلىرىدىن تارتىپ ھەمدە ئەلۋەتتە ھەر قانداق بىر مەسىلىگە ئايرىم-ئايرىم بۆلۈم شەكلىدە خالىغان يەردىن ئاۋۋال يۇقىرىدا ئۇستاز سۆزلەپ ئۆتكەندەك، نەدىن قانداق بىر ماۋزۇ بېشىمىزغا، شۇنى بىلمەكچى بولساق، شۇ ھامان ئۇنى ئېچىپ، مۇندەرىجىسىگە قاراپ تۇرۇپ پايدىلىنالايدىغان بىر بۈيۈك بىر ئەسەر بولۇپ روياپقا چىقىپتۇ. دۇنيا ئاخىرەتتە ئەلۋەتتە ئۇستازغا بۇنىڭكى ئەجرىنى ياغدۇرۇشىنى تىلەيمىز. شۇنداقلا مىللىتىمىزگە بىر ئۆمۈر بۇندىن كېيىن، ھەتتاكى ئويلاپ باقايلى، يەنە بىر ئىنساننىڭكى مۇشۇنداق بىر ئەسەرنى ئوتتۇرىغا قويۇپ قويۇشى ئۇنىڭ ئۈچۈن بىر سەدىقە جارىيەنىڭ بىرسىدە ئەمدى. ئۇ ئىنسان ئۆلۈپ كېتىپ، نەچچە ئەسىردىن كېيىنمۇ ئۇنىڭ بۇ ئەسەرلىرى مىللىتىمىز پايدىلىنىپ تۇرغان مۇددەتكىچە شۇ ساھىبىغا، شۇنىڭ مۇئەللىپىگە، شۇنى قىلغان ئىنسانغا ۋە ياردەمدە بولغان پۈتۈن يۇقىرىدا تىلغا ئېلىنغان بارلىق ئىنسانلارغا، يەنى مۇئەللىپنىڭ ئەجرىنى ئاللا بىر تىيىنلىك كېمەيتىپ قويماستىن، ئاشۇنىڭغا ھەسسە قوشقان پۈتۈن ئىنسانلارغا ئەجىر بولىدۇ دېگەن بۇنداق بىر بۈيۈك دىننىڭ ئىمان ئېيتقۇچىلىرى بىز، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. شۇڭا بۇ تۇيغۇدا پۈتۈن مىللىتىمىزگە خەيرلىك بولۇشىنى تىلەيمىز. ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىم باشقا بىر تېمىدا سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.